أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل السادس. ئۈچىنچى پەسىل. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بابۇل جامائەتى ۋە فەزلىھا دېگەن شۇ بابنى ئوقۇپ، ئىككى پەسىلنى تۈگەتكەنتۇق ئەنە. ئۇ ئىككى پەسىلدە ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى مانا ئوقۇلدى. ھازىر ئەمدى ئۈچىنچى پەسىلگە كەلدۇق. يەنى جامائەت بىلەن ناماز ئوقۇش ۋە ئۇنىڭكى ساۋابىنىڭكى جىق بولۇشىنىڭكى نېمىسى ئۇ؟ مانا بابى دېگەنتۇق. شۇنىڭكى ئۈچىنچى پەسىلگە كەلدۇق ئەمدى. ئۈچىنچى پەسىل ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، كۆردۇق بىز جەزمەن، كۆردۈم مەن بىزنى. يەنى بىزنى كۆردۈم. يەنى مەن بىزنى شۇنداق بىلىتۇق دېگەن گەپ. ۋە قېلىپ قالمايتتى مانا نامازدىن مەگەر بىر مۇناپىقكى، جەزمەن بىلىندى شۇ مۇناپىقنىڭكى نىپاقى. شۇ مۇناپىقنىڭكى نىپاقى جەزمەن بىلىنگەن، مانا مۇشۇنداق مۇناپىق پەقەت ئاشۇ نامازدىن مۇشۇلا قېلىپ قالاتتى. مانا بۇنىڭدىن باشقا ئادەم مانا قېلىپ قالمايتتى. مەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا مەن مۇشۇنداق بىلىتتىم. ئەمما ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانلار بولسا، يەنى نىپاق مانا شەكىلدە ئۇنداق ئادەم بولمىسا، نامازنى داۋاملىق مانا مەسچىتتە ئوقۇيتتى. ئەمما مۇناپىقلار مانا بەزىدە چىقىپ، بەزىدە چىقماي، بولۇپمۇ خۇپتەن بىلەن بامداتقا چىقمايدىغان مانا مۇشۇنداق ئىنسانلارچۇ بارتى دەيدۇ ئەمدى. ياكى بىر كېسەل. ئادەمكى، ئەگەر بولسا كېسەل، ئىن كانە مەرىزۇ دېگەن، ئىننەھۇ كانە دېگەن گەپ. ئەگەر، ياكى بولمايدۇ. ئەگەر بولۇپ قالسا، كېسەل بولۇپ قالسا. يەنى كېسەل ئادەم بولۇپ قالسا، ھەر ئاينەن ماڭىتى بۇ ئادەم ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا. ھەتتاكى كېلىتى ئۇ ئادەم نامازغا كېلىتى. مانا شۇ كېسەل ئادەممۇ، مانا ئۇ جامائەتتىن قېلىپ قالماي، مۇشۇنداق ئىككى ئادەمنىڭكى مۇشۇنداق يېتىلىشى بىلەن، ئەكېلىشى بىلەن مۇشۇنداق نېمە قىلدى، مەسچىتكىچۇ كېلىتى. ئەمما مۇناپىق، ئۇچۇ كەلمەيتتى. مۇشۇ مۇتەخەللىپ بولۇپ، يەنى جامائەتتىن مۇشۇنداقچۇ قېلىپ قالىتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بىر مۇناپىق ئادەمنىڭكى جەزمەن بىلىندى دەيدۇ. ئەمدى بۇ يەردە مۇناپىقنىڭ ئىكەنلىكىنى جەزمەن بىلىنگەن بولسا، نېمە ئۈچۈن شۇ بىلىنگەن مۇناپىق ئەسلى كاپىر؟ نېمە ئۈچۈن شۇنىڭدەك مۇئامىلە قىلمايدۇ دېسە، ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ مۇناپىق ئىكەنلىكىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلسىمۇ، لېكىن بەزى ئىنسانلار، يەنى شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى باشقا تېخى مۇئمىن، مۇسۇلمان بولمىغان قەبىلىلەر، مانا مۇھەممەد، مانا ئۆزىنىڭكى ئادىمىنى ئۆلتۈرۈۋاتىدىكەن ئەمەسمۇ؟ ئانداق بولغاندىكىن بىز دىنغا كىرسەك بولمايدىكەن. كىچىككىنە بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭ دىنىغا كىرمەيمىز، ئەگەشمەيمىز دەيدىغان بىر ئېھتىمالچۇ بارتى. مانا مۇشۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنى نېمە قىلىپ، ئۇنى بىلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى ئاساس قىلىپ، ئۇلارنىچۇ ئۇنداق بىر مۇئامىلە ئىشىنىچۇ قىلمىغان. ئەمدى بۇ يەردە بىر مۇناپىقكى جەزمەن بىلىندى ئۇنىڭكى نىفاقى. مۇناپىق ئىكەنلىكى جەزمەن بىلىندى دېدى. بۇ بىلىنىپ قانداق بىلىندى؟ بۇ ئېنىق بىلىنسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئارىلىشىپ، يەنە مەسچىت چىقسا، ھە، ماقۇل دەپ ناماز ئوقۇپ، ھە، ئۇنىڭدىن كېيىن نىكاھ بىر ئىشلىرى بولسا، ئۇنىڭغا يەنە بېرىپ كېلىپ، نەزىر چىراغ ۋە ھاكازا ئىشلىرى بولسا، مۇسۇلمانلارنىڭكى ئىشلىرى جىھاد، ھە، مۇشۇنداق بولسا، نېمە ئۈچۈن بۇنى نېمە قىلىدۇ دېسە، بۇ يەردە ئەمدى ئۇلىمە دېگەن گەپنىڭكى ئۆزى زەننە. يەنى ئۇنىڭكى نىپاقىنى گۇمان قىلىنغان. ھە، ئەمدى ئۇ چۈنكى بىر ئادەمنىڭكى مۇناپىق ئىكەنلىكىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى قەلبىدىكى ئىش. ئۇ قەلبىدىكى ئىشلارنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلمايدۇ؟ ھېچقانداق بىر ئادەم بىلدۈرمەيدۇ ئىنساننىڭ قەلبىدىكى. ئۇ غەيبىي بىر ئىش. بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ قەلبىدە نېمە بار، قانداق بار، ئۇنى مەلۇم ئەمەس، يەنى بىلمەيدۇ. ئانداق بولغاندىكىن گۇمان قىلىنىدۇ. گۇمان قىلىنىشنىڭ ئۆزىدە، مەن ئاشۇ ئادەم شۇنداق ئوخشايدۇ دەپ ئۇنىڭكى قىلغان بەزى ئەمەللىرىگە قاراپ، مەن مۇشۇنداقچۇ دەيتتى. ئەمما ھەقىقىي ھېلىقى نىپاق دېگەن گەپچۇ، ئۇ يەردىچۇ مۇرادچۇ ئەمەس. ئەگەر ئۇنىڭكى ھەقىقىي مەنىسى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ نېمە قىلىنىپ قالسا، ئىرادە قىلىنىپ قالسا، ئۇنىڭكى نىپاقى بىلىنىپ تۇرۇپ، نېمە ئۈچۈن ئۇنىڭغا مۇناپىق دەپ يەنە جەمئىيەتتە يەنە ياشاش ھوقۇقىنى بېرىدۇ دەيدىغان گەپ چىقىدۇ. شۇڭا بۇ نىپاق ئىكەنلىكىنى جىق، كىم بىلمەيدۇ، ھېچكىم بىلمەيدۇ. ئاللا بىلىدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى بىلىدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ساھىبۇ سىر دەيدىغان نېمە بار؟ بىر ساھابە بار. ئۇ قاۋۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا مۇشۇ زات ئۇ نېمە قىلىدۇ؟ شۇ دەپ بەرگەندىكى شۇنى بىلىدۇ. ئەمما ئۇنى باشقا ھېچكىم بىلمەيتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئۇنداق نىپاق شەكلىدە مۇئامىلە قىلماسلىقى مانا يۇقىرىدا دېگىنىمىزگە شۇ، ئۇ. ئەمدى قالغان كىشىلەر ئۇ بىلمەيدۇ-دە، بىلمىگەندىكىن، ئەمدى شۇ بىلگەن دەرىجىدىكىدەك ئاشۇنداق بىر ئىش بولغاندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇ قىلغان ئەمەللىرى، زاھىر ئەمەلگە قاراپ، ۋا مۇنداقكەن، ئانداقكەن دەپ دېسىمۇ، لېكىن ئۇ بىلىش يۈزەكە بىلىش، يەنى گۇمانىي بىلىش. يەنى مۇشۇنداقچۇ قىلىنتى دېگەن گەپ. يەنى نىپاقنىڭكى ئىكەنلىكى، يەنى گۇمانىي بىر شەكىلدە مۇشۇنداق بىلىنىتى، مانا شۇ ئادەم جامائەتتىچۇ قېلىپ قالىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا دەيدۇ. ۋە دېدى ئىبنى مەسئۇد، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆگەتتى بىزلەرگە مانا ھۇدانىڭكى سۈننەتلىرىنى. يەنى توغرا يولنىڭكى نېمىسىنى، سۈننەت يوللىرىنى ھەممىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆگەتتى. مانا ما توغرا يول، ئا خاتا، ما كاپىرنىڭ، ماۋۇچۇ مۇسۇلمانلار ماڭىدىغان مانا يول ئىش دەپ مۇشۇ دىنىمىزنى مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۆگەتتى. ۋە جەزمەن مانا ھۇدانىڭكى، يەنى توغرا يولنىڭكى، مانا يوللىرىنىڭكى، توغرىنىڭكى يوللىرىنىڭ قاتارىدىندۇر، يەنى سۈننەتۇل ھۇدانىڭكى قاتارىدىندۇر، ناماز ئوقۇش، مەسچىتتىكى ئەزان ئوقۇلىنىدۇ ئۇ مەسچىتتە. يەنى ئاشۇ ئەزان ئوقۇلغان مەسچىتتە ناماز ئوقۇش بۇ سۈنەنۇل ھۇدانىڭ قاتارىدىن. سۈنەنىكى ھۇدانىڭ قاتارىدىن بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مانا سۈنەنۇل ھۇدا، يەنى ئۇنىڭكى ھېلىقى سۈننەت ئەسلى سۈنەنۇل ھۇدا دېيىلىدۇ، يەنە بىرسىگە ئاندىن كېيىن سۈننەتۇل ئادەت. يەنى سۈنەنۇل ھۇدا دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالا پەيغەمبەرلىك بولۇش سۈپىتى بىلەن ئىنسانلارنى مانا توغرا يولغا باشلاش، ئېتىقادىي ۋە ئەمەلىي جەھەتتە بۇنى يېتەكلەشنىڭكى ئۆزى بۇ نېمە؟ سۈنەنۇل ھۇدا. مەسىلەن، سۈنەنۇل ھۇدا نامازنىڭكى، مانا ئوقۇدۇق، تاھارەتنى نېمە سۇندۇرىدۇ؟ مانا تاھارەتنى قانداق ئالىمىز؟ ئەمدى ئايەت بولسىمۇ سۈننەت نېمىلىرى بار. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ھېلىقى نامازنىڭكى رەكەتلىرى، نامازنى قانچە رەكەت، قانداق ئوقۇيمىز دېگەنلىدەك ھەممىسى سۈنەنۇل ھۇدا. ئەمما يەنە بىرسى سۈننەتۇل ئادەت. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى بىر ئىنسان بولۇش، بىر ئەركەك بولۇش، بىر ئەرەب بولۇش، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ 1400 يىلنىڭكى ئالدىدا ياشىغان شۇ مەدىنەمدىكى، يەنى ئەرەب يېرىم ئارىلىدىكى شۇ مۇھىتقا نىسبەتەن بىر ئىنسان بولۇش سۈپىتى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلىدىغان ئىشلىرى بار. مەسىلەن، قانداق قىلىدۇ؟ يېمەك يەيدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ بىزنىڭكىدەك، مەسىلەن، پولاۋ بىلەن لەغمەن يېمەيتتى، ئۇ پولاۋ لەغمەن يوق. ئەمما شۇ ئىنسان بولۇش سۈپىتى بىلەن ئەنە يېمەك يەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، سۇ ئىچىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆيلىنىدۇ، توي قىلىدۇ، بالىلىرى بولىدۇ. مانا خەلق ئوتتۇرىسىدا مېڭىپ يۈرۈپ، تىجارەت ۋە ھاكازا بىر ئىشلار بولۇپ قالسا، ئۇنىچۇ قىلىدۇ. بۇ ئىنسانلىق. ئەمما ئەرەب مىللىتىگە خاس بىر نېمە بار؟ ئۇنىڭ بىر ئۆرپ-ئادىتى بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، كىيىم-كېچەكنى ئاشۇ ئەرەبلەردەك كىيىش. يەنى شۇ دەۋرنىڭكى زامانغا ماسلاشقان بىر خىل كىيىملەرنى نېمە قىلىش، ئۇنى كىيىش. ھەم ئەرەبلەرنىڭكىدەك ئاشۇنداق ھېلىقى تۆگىگە مىنىش دېگەندەك مۇنداق بىر نېمىلىرى بار، ئۆرپ-ئادەت، يەنى ئىشلىرى بار. يەنە بىرسى، يەنە بىرسى ئاندىن كېيىن، ئەركەك بولۇش. يەنى ئەر كىشى بولۇش ھېسابىدا قىلىنغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەركەك خاس بىر خىل نېمە بار، ئىشلىرى بار. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى چوق قىلاتتى. قىلغان بولغاندىكىن بۇ سۈننەتۇل ئادەت، ما نېمە؟ سۈننەتۇل ھۇدا. سۈننەتۇل ھۇدا دېگەن بۇ يا ئىنسانلىق ياكى ئەرەب مىللىتىلىك ياكى بولمايتتى ئەر كىشىلىك ياكى بولمايتتى شۇ زاماندا ياشاشلىق دېگەن سەۋەبىدىن بولغان نېمە ئەمەس، ئۇ سۈننەتچۇ ئەمەس. مانا بۇ سۈننەتۇل ھۇدا دېگەن ئاشۇ ئەينەن ئاشۇ نورمال سۈننەتتىنمۇ يۇقىرى، يەنى ۋاجىپنىڭكى ئورنىدا، ھەتتاكى بەزىلەر پەرز دەيدۇ. مانا مۇشۇنىڭكى ئورنىدا نېمە قىلىدۇ، ئۇنى ئىشلىتىلىدۇ. مانا سۈننەتۇل ھۇدا. مانا مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىن كېيىن ماۋۇ ھەدىسنى راۋۇرۇس توغرا نېمە قىلغىلى بولىدۇ، چۈشەنگىلى بولىدۇ. ئەمدى سۈننەتۇل ھۇدادا بىر ئادەم ئۇنى ئەگەشمە ياكى مۇنداق دەپ قىلىپ قالسا، ئۇ چوڭ بىر چاتاق چىقىدۇ. ئەمما سۈننەتۇل ئادەت مەسىلىسى بار. يەنى سۈننەتۇل ئادەتكى، ئادەت ھېسابىدا قىلىنىدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆرپ ئىشلىرى بار. مانا بۇنى ئۇ چاغدا دېسە شۇنداق قىلىمەن دېسە ياخشى، ئۇ نېمە ئەمەس، ئۇ مۇكەللەپچۇ ئەمەس. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىلنىڭكى ئالدىدا كىيگەن كىيىمنى بىلىمىز. يەنى يوتقاندەك كىيىمنى كىيىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆرپ-ئادىتى شۇنداقتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەرەبكە خاس، شۇنداق بىر چوڭ، يوغان، بېشىغا مۇشۇنداق سەللىدەك بىر نەرسە كىيىپ، مۇشۇنداق بىر قىلاتتى. بۇنىڭغا قاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى رەسمىي ئادەتچۇ قىلمىساڭ بولمايدۇ دېيىلمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلسىڭىز ئوبدان، ئەمما ئۇ مۇكەللەپچۇ ئەمەس دەيمىز. ئەمما بۇنداق دېگەنلىكتە سۈننەتنى ھەرگىز بۇ ھېلىقى تۆۋەن ياكى ئۇنداق كۆرۈشچۇ ئەمەس. يەنى ھەدىسنى چۈشىنىشتە مانا بۇ بىر تەرەپ، مانا مۇشۇ تەرەپنى ئاساس قىلىپ چۈشەنسەكچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئەزان ئوقۇلغان مەسچىتتە ناماز ئوقۇشنىڭكى ئۆزى بۇ سۈننەنۇل ھۇدانىڭ قاتارىدىن. يەنى بۇ ئۆرپ-ئادەت ئەمەس، بۇرۇنقى ئۆرپ-ئادەت يوق. يەنى بۇرۇنقى جاھىلىيەت ئەرەبتىكى، مانا بۇ ھېلىقى ئەرەبلەرنىڭكى ياكى بولمايدۇ ناسارا ۋە يەھۇدىيلارنىڭكى بۇنداق بىر ئۆرپ-ئادىتى يوق. مانا ئۇلار قانداق قىلدى؟ ناماز ئىبادەت قىلسا، مانا ئاشۇ ھەممە ئادەم ئۆزى ئايرىم. مانا مۇشرىك، يەنى ئەرەب مۇشرىكلىرى، مانا كۆرىمىز، ھەممىسى ئايرىم، ئاشۇنداق ھېلىقى نېمە قىلىپ، بىر ئىمام يوق ياكى نېمە يوق. ئۇنىڭدىن باشقا ئەزان ئوقۇيدىغان بىر ئىشمۇ يوق. ئۇنىڭدىن باشقا يەھۇدىي ناسارا قىلساق، ئەنە ھەممىسى ئىمام يوق، ھەممىسى بىر يەردە ئوقۇيدۇ، ئەمما مەسچىتتە ئوقۇسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام بولىدىغان، ئەزان توۋلايدىغان ۋە ھاكازا بىر ئىش يوق. مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى سەپ تۇرۇپ، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ سۈننەتۇل ھۇدا بولىدۇ ئەمدى. ۋە يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى خوش قىلسا، مانا شۇ ئادەمنى شۇكى ئۇچقاچقا ئۇ ئادەم ئاللاغا ئەتە، يەنى قىيامەت كۈنى مانا مۇسۇلمان بولغان ھالەتتە، مەن بىر مۇسۇلمان بولغان ھالەتتە بىر ئاللاغا ئۇچقۇشاي، مەن ھەقىقىي كامىل، مەن مۇسۇلمان بولۇپ، مەن ئاللانىڭكى ئالدىغا بارغان شۇنداق ئۇچقۇشاي، يۈزۈم يورۇق، مەن ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇپ ئۇچقۇشاي دېگەننى مانا ئۇ ئادەم خوش قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز مانا مۇھاپىزەت قىلسۇن، ما بەش نامازغا. مانا ما بەش ۋاق نامازغا نېمە قىلسۇن؟ مۇھاپىزەتچۇ قىلسۇن. بەش ۋاق نامازغا مۇھاپىزەت قىلىپ، مانا بەش ۋاق نامازنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قۇرئان مۇھاپىزەت دېگەننى بىلدۇق، ئەنە ئۆتكەندە نەچچە قاتا دېيىلدى. يەنى ساقلاش، ساقلاشنى بەك ساقلاش، ساقلاشنى داۋاملىق ساقلاش. ئانداق بولغاندىن كېيىن رەسمىي شۇ نامازنى نامازدەك ساقلاش دېگەن قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا دېگەن ئاشۇ شەرت، رۇكۇن، پەرز، ۋاجىپ، سۈننەتنى شۇ بويىچە نېمە قىلىش؟ ئاشۇنداقچۇ ئوقۇش. يەنى ئۆز ۋاقتىدىچۇ ئوقۇش، داۋاملىقچۇ ئوقۇش. مانا بۇ. مانا مۇشۇنداقچۇ قىلسۇن. يەنى ئوقۇسۇن، مانا مۇھاپىزەت قىلسۇن، قەيەردە دېسە، ھەيسۇ يۇنادا بىھىننە. مانا ئول بىر جايدىكى قىچىرىلىدۇ شۇ نېمىگە؟ نامازغا. شۇ بەش ۋاق نامازنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ ناماز داۋاملاشتۇرسۇن، شۇ بەش ۋاق نامازنى قىچىرىلغان ئورۇندا داۋاملاشتۇرسۇن. يەنى نەدە؟ مەسچىتتە. قىچىرىلدىكى يا تەكبىر ياكى ئەزان ئوقۇلغان مۇشۇ يەردە نامازنى داۋاملىق بەش ۋاق نامازنىڭ پەرزىنى مەسچىتكە چىقىپ نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن. جەزمەن ئاللا تائالا سىلىنىڭكى پەيغەمبەرلىرىڭلارگە مانا ھۇدانىڭكى نېمىلىرىنى، سۈننەتۇل ھۇدانىچۇ يولغا قويدى. نېمە قىلىپ بەردى؟ ئاللا تائالا يولغا قويۇپ، مانا سۈنەن ھۇدا ما، ما، ما دەپچۇ كۆرسىتىپچۇ قىلىپ بەردى. ۋە جەزمەن مانا بۇ مەسچىتنىڭكى ئەزان ئوقۇلغان جاينىڭكى ئۆزىدە بەش ۋاق نامازنى ئوقۇپ، جامائەت بىلەن ئوقۇش، مانا نېمىنىڭ قاتارىدىندۇر؟ سۈنەنۇل ھۇدانىڭ قاتارىدىندۇر. بۇ ئادەتتىكى سۈننەتچۇ ئەمەس. يەنى بۇ ئادەتتىكى، مەسىلەن، ئادەم بولۇش، ئەر كىشى بولۇش، ياكى بولمايدۇ ئەرەب بولۇش، ياكى بولمايدۇ شۇ 1400 يىلدىكى ئالدىدىكى ئىنسان بولۇش سۈپىتى بىلەن مانا بارلىققا كەلگەن بىر سۈننەتچۇ ئەمەس. بۇ پەقەت ھەقىقەتنى توغرا تاپىدىغان، مانا بۇ ئاللا تائالا تەرەپتىن بەكىتىلگەن نېمە ئۇ؟ يول، يەنى سۈننەت دەيدۇ. ۋە ئەگەر جەزمەن سىلەر پەرزەن، سىلەر ئوقۇپ قالساڭلار سىلىنىڭكى ئۆيلىرىڭدە. سىلىنىڭكى ئۆيلىرىڭدە مۇشۇنداق نامازنى ئوقۇپ قالغان بولسا، ئوقۇپ قالساڭلار، قانداقكى ئوقۇيدۇ ما، مەسچىتكە چىقالماي قېلىپ قالغان ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدە. يەنى مۇشۇ مۇتەخەللىپ، يەنى ناھايىتى ھاقارەتلەپ دەيدۇ، ما، ھېلىقى مەسچىتكە چىقالماي، تەخەللەپە يەتەخەللەپۇ دېگەن، بۇ نېمە ئۇ؟ يەنى قېلىپ قالغان. يەنى خەلىپ، تەخەللەپ، ئارقىدا قېلىپ قالغان. يەنى ئارقىدا قېلىپ قالغان مۇشۇ مەسچىتتىكى جامائەتكە چىقماي، مۇشۇنداق قېلىپ قالغان ما ئادەم ئوقۇغاندەك، ئۆزىنىڭكى ئۆيىدە ئوقۇغاندەك، مانا سىلى سىلىنىڭ ئۆيۈڭدە ئوقۇغان بولساڭلار، جەزمەن مانا سىلىنىڭكى پەيغەمبىرىڭنىڭكى سۈننىتىنى تەرك ئەتكەن بولىسىلەر. سۈننەتنى تەرك ئەتكەن بولسىڭلار، چوڭ بىر نېمە ئۇ؟ خاتالىق. ۋە ئەگەر سىلەر سىلىنىڭكى پەيغەمبىرىڭنىڭكى سۈننىتىنى تەرك ئەتسەڭلار، ھەر ئاينى نېمە قىلىسىلەر؟ ئېزىپ كېتىسىلەر. ئازغۇن بولىسىلەر، دېدى ئەمدى. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، مانا مۇشۇ يەردە لەزەلەلتۇم، ھەر ئاينى ئېزىپ كېتىسىلەر، بۇنى بۇنداق قىلمىغاندىن كېيىن دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇش، يەنى جامائەت بىلەن ناماز ئوقۇشنىڭكى ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى بەزى ئادەملەرنىڭ دېيىشىچە پەرز ئەين، مانا ئۆتكەندە دېگەندەك، ئالدىنقى دەرسىمىزدە. يەنى بىزنىڭكى دېگىنىمىزدەك سۈننەت مۇئەككەدىكى، يەنى ۋاجىپ. ۋاجىپ ئەمەلنى تەرك ئەتسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېزىپ كەتكەن بولىدۇ، ئازغۇن. ۋە يوق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكى، ۋە يوق، ھېچقانداق بىر كىشىدىنكى، مانا تەرەت ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم تاھارەتنى نېمە قىلىدۇ؟ چىرايلىق قىلىدىغان. ئاندىن كېيىن مانا مەقسەت قىلىدۇ. يەنى يەئمەدۇ دېگەن ئەمىدە، ئەمەدە يەئمەدۇ دېگەن يۈزلىنىدۇ، مەقسەت قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم مانا مەسچىتكە نېمە قىلىدۇ؟ يۈزلىنىپ مەقسەت قىلىدۇ، ما مەسچىتلەردىن. تاھارەت چىرايلىق ئېلىپ، دېگەندەك ئېلىپ، ناھايىتى ئوبدان ئېلىپ، مانا مۇشۇنداق بىر كىشى ئېلىپ بولغاندىن كېيىن مەن مەسچىتتە ناماز ئوقۇيمەن دەپ مۇنداق قىلىدىغان بىر كىشى يوق. ئەگەر بولۇپ قالسا، يېزىدۇ ئاللا تائالا، مانا يېزىپ بەكىتىدۇ شۇ ئادەمنىڭكى، ئادەمگە ھەر بىر قەدەمگىكى، مانا قەدەملەپ ماڭدى، ئۇ ئادەم شۇ قەدەمنى بىر ھەسەنە دەپ نېمە قىلىدۇ؟ يازىدۇ. يەنى ئاش تاھارەتنى ئېلىپ، ئاش مەسچىتكە ماڭغان بولسا، ھەر بىر چابدىنىغا بىر دانە ھەسەن، يەنى بىر دانە ياخشى شۇ ئوبدان ساۋابلىق ئىشنى شۇ قىلدى دەپ نېمە قىلىدۇ؟ يازىدۇ. ۋە كۆتۈرىدۇ ئاللا تائالا شۇ بىردەم، بىر تال چامدان بىلەن، يەنى ماڭغان قەدەم بىلەن بىر دەرىجىسىنى شۇ يۇقىرى شۇ كۆتۈرىدۇ. دەرىجىسى يۇقىرىچۇ بولىدۇ. ۋە چۈشۈرىدۇ ئاللا تائالا بۇ ئادەمدىن شۇ بىر ماڭغان چامدان بىلەن، قەدەم بىلەن بىر يامان، خاتا ئىشنى نېمە قىلىۋاتىدۇ؟ گۇناھى سەغىرلەرنى بۇنىچۇ چۈشۈرۈۋاتىدۇ. ۋە يەنە دەيدۇ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋە يەنە ھەر ئاينا جەزمەن كۆرۈتتۇق بىز، كۆرۈتتۇق بىز بىزنى. ۋە قېلىپ قالمايتتى بۇ مەسچىتتە جامائەتتە ناماز ئوقۇش دېگەن ئىشتىن مەگەر مۇناپىقكى نىپاقى مەلۇم. نىپاقى خەلققە مەلۇم بولغان مۇناپىقلارچۇ قېلىپ قالاتتى. چۈنكى ئۇلارنىڭكى بۇ ھېلىقى نىپاقنىڭكى ئۆزى نېمە بۇ؟ يەنى ھەقىقىي ھېلىقى نىپاق، مۇناپىقى مەلۇم دېگەن، يەنى ھەقىقىي نىپاق ئەمەس، يەنى مۇناپىقى مەلۇم، يەنى مۇناپىقنىڭكى ئىشىنى قىلىدىغان ئىنسانلار. بۇچۇ نېمە قىلىپ قالدى؟ قېلىپ قالاتتى. ئەگەر مۇناپىق ئەينەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزى جەزمەن ئۇ نىپاق بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە يۇقىرىقى ھەدىسنىڭكى، يۇقىرىدا تەرىپىدە دېگەندەك، يەنى گۇمان دېسەكمۇ بولىدۇ ياكى بولمايدۇ. بۇنىڭكى نىپاقى مەلۇمكى، يەنى مۇناپىقنىڭكى قىلىقىنى قىلىش مەلۇم بولغان ئىنسانلار قېلىپ قالاتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇناپىقنىڭ قىلىدىغان قىلىقى، مۇناپىق بىر گەپ، ئۇنىڭكى قىلىدىغان، مۇناپىقنى بىلدۈرىدىغان بىر نېمىلەر بار، ئىشلار بار. شۇڭا باشتىكى ھەدىسنىڭكى ئۆزىدە ئايەتۇل مۇناپىق سالاسەتۇن ياكى ئەربەئۇن، يەنى مۇناپىقنىڭكى نېمە قىلىدىغان، مۇناپىق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ئالامەتلەر، يەنى ئىشلار دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىش، يەنى ئۇ ئادەم ھەقىقىي مۇناپىق ئەمەس. ئەمما شۇ ئادەم شۇ ئىشنى قىلىپ قالدى، ئۇ مۇناپىقنىڭ ئىشىنى قىلىپ قالدى. يالغان گەپ قىلىش، ۋەدىسىدە تۇرماسلىق، مۇشۇنداق ئۇرۇشۇپ قالسا چېكىدىن ئېشىپ، مۇشۇنداق قىلىۋېتىش، خىيانەت قىلىش دېگەنلىكنىڭكى ئۆزى ئەسلى مۇناپىقنىڭكى ئىشى. بۇ ئادەم ئاشۇ مۇناپىقنى ئاشۇ ئىشنى قىلىپ قالغاندىن كېيىن مۇئمىن مۇسۇلمان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇناپىقنىڭكى بىر ئىشنى قىلىپ قالغان بولىدۇ، مۇناپىق دوراپ قالغان بولىدۇ. ئۇ ھەقىقىي مۇناپىق ئەمەس دېگەن گەپ. شۇنىڭدەك گەپ بۇ. ۋە جەزمەن بىرتى بىر ئادەم، مەن كەلتۈرۈلدى شۇ ئادەمنى مەسچىتكىچۇ نېمە قىلدى؟ ئەزان ئوقۇلغان مەسچىتكە كەلتۈرۈلدى. يۇھادا بەينە رەجۇلەين. سۆرىلدى بۇ ئادەمنى ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا. مانا ھادا يۇھادى دەيدۇ. مانا بۇ نېمە؟ ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسى سۆرىلىپ، يەنى ئىككى ئادەم كۆتۈرۈپ مۇشتاقچۇ قىلىتتى. ھەتتاكى تۇرغۇزۇلدى بۇ ئادەمنى سەپتىچۇ تۇرغۇزۇلدى. مانا ھەقىقىي مۆمىنچۇ مۇشتاقچۇ بولىتتى دەيدۇ. مانا بۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. ئەمدى مانا مەسچىتتە قېلىپ قېلىش، مانا تۆۋەندىمۇ بار. مەسچىتتە قېلىپ قېلىشنىڭ ئۆزى ئۆزرى بولۇشى كېرەك، كېسەل بولۇشى كېرەك. ئەمدى ئۆزلىرىنىڭكى ئۆزى ھەر بىر ئەھۋالغا قاراپ بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئۆزلىرىنىڭكى ئۆزى، مەسىلەن، سوغۇق بولۇپ كەتتى، يامغۇر يېغىپ كەتتى، يا ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە شۇ يوق، باشقا يەردە ئىشلەۋاتىدۇ، ياكى بولمايدۇ. مانا بۇنىڭدىنمۇ مۇھىم بىر ئىشلارچۇ بار. يەنى بۇنىڭدىن مۇھىم ئىش قاۋۇ؟ مەسىلەن، تەلىم-تەربىيە. يەنى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مەسچىتكە، ئەسلى جامائەتلەر ئوقۇش كېرەك. ئەمما شۇ ھېلىقى دەرس ياكى ئۆگىنىش، ئۆگىتىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى، مانا شۇ ۋاقىتتا توغرا كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئامال بار چىقىش كېرەك، ئەمما چىقماي تارتىپ قالسا، بۇ بىر خەققە ئۆگىتىش بولغان بۇ تەلىم-تەربىيە دېگەن ئەڭ كاتتا ئىش. ئۆگىنىش ۋە ئۆگىتىش. مۇشۇ كاتتا ئىش بولغاندىكىن شۇ سەۋەبتىن، مەسىلەن، قېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بەلكىم مەزۇر دەپ سانىلىشىچۇ مۇمكىن. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەگەر ئاندا بىر نېمەسىكى بولمىسىكى ئۆيلەردە ئىدى. ئۆيدىكى نەرسىلەر بولمىسا، ئۇ نېمە ئىدى؟ ئاياللار ۋە كىچىك بالىلاردىن ئىدى. يەنى ئۆيدىكى ئايال ۋە كىچىك بالىلار مانا بولمىغان بولسا ئىدى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خۇپتەن نامىزىغا نېمە قىلاتتىم؟ تەكبىرچۇ ئوقۇيتتۇم. ئەقەمتۇ سالاتەل ئىشا. خۇپتەن نامىزىغىچۇ تەكبىرچۇ ئوقۇيتتۇم. يەنى تەكبىر ئوقۇشقا نېمە قىلاتتىم؟ مەن بۇيرۇيتتۇم. ۋە بۇيرۇيتتۇم. فتياني. مېنىڭكى ياش يىگىتلىرىمنى مەن نېمە قىلاتتىم؟ بۇيرۇيتتۇم. نېمە دەپ؟ بۇيرۇغاندىكى مېنى كۆيدۈرتتى بۇلار. مانا بۇ ھېلىقى ئەمەرتۇنىڭكى ئىككىنچى مەپئۇل. مانا، مېنىڭكى يىگىتلىرىمنى مەن بۇيرۇيتتۇم. مانا ھالىتىكى كۆيدۈرىلەر ئۇلار، ياكى ھالەتتە سەھما. ئاندا بىر نەرسىلىكى، مانا ئۆيلەردە ئىدى، ئۆيلەردە بولغان نەرسىنى كۆيدۈردى نېمە بىلەن؟ ئوت بىلەن. مەن ئوت بىلەن كۆيدۈرۈشكە مېنىڭكى يىگىتلىرىمنىڭكى، يەنى مېنىڭكى خىزمەتچىلىرىمنى، مېنىڭكى ئەسكەرلىرىمنى مۇشۇنداق نېمە قىلدىم مەن؟ بۇيرۇيتتۇم. مۇشۇ نامازغا چىقماي، مانا مۇشۇ مەسچىتكە چىقمىغان ئىنسانلارنىڭكى ئۆزىنى، مانا بۇ نامازغا كىم چىقمىغان بولسا ئۇنى ئۆيىنى، مانا پالان ئادەم چىقماپتۇ دەپ ئۇ ئۆينى تېپىپ، مېنىڭ ئادەملىرىمنى بۇيرۇپ، مانا يۇقىرىقى ھەدىستەك ئوتۇن ئەكەلمەيلى دەپ، شۇ ئادەمنى بۇيرۇتتۇم، ئۇ ئادەم ئاپىرىپ ئۇنى ئۆلتۈرۈۋاتتى ئوت بىلەن. مانا ئوت بىلەن ئولتۇرۇپ ئۆلتۈرۈۋېتىشچۇ، ئاشتاقچۇ بولۇپ كېتىتتى. ئەگەر ئۇنىڭكى ئاياللىرى، ئايالى چىقماسلىق مەزۇر، ئۇ چاغنىڭ ئۆزرى. ئۇنىڭدىن باشقا كىچىك بالىلىرى. مانا مۇشۇ بولمىغان مۇشتاقچۇ قىلىتتىم دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى، مانا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېگىنىدەك پەرز دەپ ئالىش شۇ. يەنى بەزى ئالىملار سۈننەت دېيىشى، بۇنى چوڭ بىر نېمە ئۇ؟ تەھدىت. يەنى تەھدىت دەيدۇ. يەنى چوڭ بىر، يەنى ئىنسانلارنى مەسچىتكە چىقىپ نېمە قىلىش، ئۇنى، مانا ئۇنى ئوقۇتۇش. چۈنكى مەسچىت چىقتى دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسچىتنىڭكى ئۆزىدە مانا پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسى مەسچىتتە بولاتتى. مانا دىنىي تەلىم، ۋەھىي چۈشۈرگەن ئۆگىتىش، ئۆگىنىش. مانا ئىبادەتنى ئۆگىنىش، ئۆگىتىش. مانا دىنغا ئالاقىدار بولغان پۈتۈن مەلۇماتلارنىڭ ھەممىسى شۇ مەسچىتتە بولاتتى. يەنى ھازىرقى دەۋردىكى ئۇنىۋېرسىتېت، يەنى مەكتەپ ياكى بولمايدۇ تەشۋىقات ئورنى دېگەندەك ئاشتاق جاي ئىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مەسچىتكە چىقماي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتىن چىققاندىن كېيىن، مانا بەش ۋاق ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن تەبلىغ قىلاتتى، مانا ئۆگىتىتتى، ھەممە نەرسىنى شۇ ئۆگىتىتتى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ زامانى قايسى زامان؟ يەنى ئۇ زامان دىننى ئۆگىنىدىغان زامان. دىننى ئۆگىنىدىغان زامان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلارنىڭ بىرەرسى قېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا نەرسە شۇ بولۇپ قالىدۇ. شۇڭا ئامال بار، ئىنسانلارنىڭ ھەممىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال نېمىگە چىقىشى كېرەك؟ ئۇ مەسچىتكە چىقىشى كېرەك. ھەم شۇنىڭدەك مەسچىتنىڭكى ئۆزى ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا بۇ تەلىم-تەربىيە، مائارىپ ئورگىنى بولسىمۇ بولغاندەك، يەنە شۇ مەسچىتنىڭكى ئۆزى ھەم سىياسىي ۋە ئەسكەرىي ئورۇننىڭكى نېمىسىچۇ شۇدى. يەنى مەسچىتنىڭكى ئۆزىدە، مانا مەسىلەن، بىر سىياسىي بىر ئىش بولۇپ، مانا بىر يەردە بىر ئادەم كەلدى، ياكى ئاياغا بارىمىز، مايا قىلىمىز، ما قەبىلە ئانداق دېدى، مانداق دېدى دېگەن گەپ بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردىچۇ دەيتتى. ئانداق مانداقچۇ دەپ شۇ ساھابىلەرگە تەلىم بەردى. ھەم شۇنىڭدەك بىر قوماندان ئورنىكى ئۇ يەردە بىر يەرگە بارماقچى بولغان بولسا، مەسىلەن، بىر يەرگە ئۇرۇش قىلماقچى بولغان بولسا، مانا ئىنسانلارنى مەسچىتكە نېمە قىلدى؟ يىغدى. ياكى ناماز چىققان چاغ دەيتتى. دەپ ئەمدى پالان پالان ئادەم، مانا مانچە كىشى ھازىر كەلسۇن دەيتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئۇرۇشنى پالان يەرگە ئېنىق دېمەيتتى. ئۇنى دېمەي، ئاشۇ يا قومانداننىڭ ئۆزىگە دەيتتى، يەنى ئۇ، چۈنكى مۇناپىق جىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇناپىقلار يەتكۈزۈپ قويدى خەۋەرنى. بۇ توغرىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلىپ، مانا مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى نەدە قىلدى؟ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مەسچىتتە قىلدى. مەسچىت. ئەسلى ئىسلام دىنىمىزدا مەسچىتنىڭ ئورنى بەك كاتتا. ئىبن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبى ھۇرەيرە دېدى، بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن تۆۋەنكى ئىشقا بۇيرۇدى. نېمىگە؟ قاچانكى بولساڭلار سىلەر مەسچىتتە بولساڭلار، پەس نامازغا چاقىرىلسا، يەنى ئەزان ئوقۇلسا، پەس ئانداق بولغاندىكىن سىلىنىڭ بىرىڭلار مانا شۇ مەسچىتتىن چىقمىسۇن، ھەتتاكى ناماز ئوقۇسۇن. مانا ناماز ئوقۇغان قەدەر مەسچىتتىن چىقىپچۇ كەتمىسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. نېمىشقا دېگەندە، چۈنكى ئۇ ئادەم ئەزان ئوقۇلغاندىن كېيىن ئۇ مەسچىتتىن چىقىپ كەتسە، ھەممە ئادەم نېمە دەيدۇ ئۇنى؟ ناماز ئوقۇمايدىغان مانداق ئادەمكەن، پاسىق ئەمەسمۇ دەيدۇ. بۇچۇ توغرىچۇ ئەمەس. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئۇ مەسچىتكە چىقىپ، ئەزان ئوقۇلۇپ كېتىپتۇ. ئەمما يەنە بىر مەسچىتنىڭكى ئىشلىرى بۇ ئادەمگە قاراقلىق. يا ئىمام ياكى مۇھىم ئاچقۇچ بۇ ئادەمدە، مەن ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئاشۇ مەھەللىسىنىڭكى، ئۆزىنىڭ ئۆيىگە يېقىن بولغان بىر مەھەللىنىڭ مەسچىتى. مانا مۇنداق بىر بولۇپ قالغان بولسا، ياكى بەزى بىر ئىشلار بار، شۇ ئادەم قاراپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم ئۇ يەردىن چىقىپ، مانا ئۆزىنىڭكى دېگەن مەسچىتكە بېرىپ ئوقۇسىچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ئادەمگە ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن مەسچىتتىن چىقىپ كېتىش بۇ توغرىچۇ ئەمەس. ئەبى شەسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى شەسا، چىقتى بىر ئادەم مەسچىتتىن، بىر نېمەسىدىكى ئەزان ئوقۇلۇندى شۇ مەسچىتتە. يەنى ئەزان ئوقۇلغاندىن كېيىن مەسچىتتىن چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەندىن كېيىن مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ئەمما ما ئادەم جەزمەن ئەبەل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاسىي بولدى، دەيدۇ. بۇ يەردە ئەمما دېگىنى، يەنى ئەمما دېگەن تەپسىل. بۇ يەردە تەپسىل، يۇقىرىقى مۈجمەل ئىشنىڭكى، يەنى تەپسىلاتى بار. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدىكى، ما قالغانلار ئەبەل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ مېنىڭ ئادەمنى ھازىر ئومۇميۈزلۈك بۆلسەك، دەيدۇ مۈجمەل، يەنى بولدى، بۇنى بۆلدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ما ئادەمنى چىقمىغان ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلدى. ما چىقىپ كەتكەن، ئەمما ما چىقىپ كەتكەن ئادەمنىچۇ؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئاسىي بولدى، گۇناھ ئىشنى چۇ قىلىپ قويدى، ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن چىقىپ كېتىپ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئوسمان ئەپپان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئوسمان. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تاپسا شۇ ئادەمنى ئەزان، مەسچىتتىچۇ تاپسا. يەنى مەسچىتتە ئىكەن بۇ ئادەم، يا مەسچىتتە ئىكەن، يا مەسچىتنىڭ ئىچىدە ئىكەن، ياكى مەسچىتنىڭ ئەتراپىدا ئىكەن. مانا مۇشۇنداق بولسا، يەنى بۇ يەردە ئاساسەن مەسچىتنىڭ ئىچىدە دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ مەسچىتنىڭ ئىچىگە ۋاقىتنىڭ ئۆزىدە ئەزان ئوقۇلۇپ كېتىپ، ئوقۇلۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم چىقىپ كەتكەن بولسا، چىقمايدۇ بۇ ئادەم بىردە بىر ھاجەت ئۈچۈن. بىر ھاجەت ئۈچۈن چىقمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ باشقا يەردە بىر مەسچىت قىلغان بىر ئىشى بار. يا مەسچىتنىڭكى ئىشى ئۇ ئادەم قاراپ قالىدۇ، ئۇ يەردە دېگىنىمىزدەك. مانا بۇنىڭ ئۈچۈن چىقمايدۇ چىقىشتا. بىكاردىن بىكار چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتكەن بولسا ئۇ ئادەم ئىرادە قىلمايدۇ قايتىشنى. يەنى چىقىپ قايتا يېنىپ كېلىپ، يا تەرەت سىنىپ كەتتى. ئەزان ئوقۇش ئاماناملا ئۇ يەردە. ئاندىن كېيىن مەن تەرەتنى ئېلىپ كېلەي دېمەيلا بىكاردىن بىكار نېمە قىلدى؟ چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇناپىق. شۇ زادى مۇناپىق بولىدۇ زادى ئۇ. مۇناپىقچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىقىپ كېتىش. بۇ نېمە؟ ئەزان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىقىپ كېتىشنىڭكى ئۆزى بۇ زادى ئۇ قەلبىدە ئىمان يوق دېگەن گەپ. ھازىر ئەمدى بەزى يەردە كۆرۈۋاتىمىز، بۇ ھەيران قالارلىق ئىش. خەق ھەممىسى مەسچىتكە كېتىپ قالسا، ھەممىسى مەسچىتنىڭ يېنىدا تېخى ئولتۇرۇشىدۇ. بۇ ھەيران قالارلىق، قورقۇنچلۇق ئىش ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم ئەزاننى ئاڭلىسا، ئەزان ئاڭلىغاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئەزانغا نېمە قىلماپتۇ؟ ئىجابەتچۇ قىلماپتۇ. قىلمىغان بولسا ئۇ ئادەمنىڭكى نامىزىچۇ يوق. ئىجابەت قىلماي بۇ ئادەم يا ئۆيدە يا باشقا يەردە نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. لېكىن ئۆزرىدىن بولۇپ قالسا ئۇ چاغنىڭ ئۆزىدە نامىزى بولىدۇ. مەسىلەن، ئۆزرى قاۋۇ، مەسىلەن، ئاياللار، كىچىك بالىلار، كېسەل ياكى مۇھىم باشقا بىر ئىشلار بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇندىن خارىج. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىقۇتنى رىۋايەتچۇ قىلدى. ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، يا رەسۇلۇللا، جەزمەن مەدىنە بولسا، مانا ھاشاراتلىرى ناھايىتى جىق. يىرتقۇچ ھايۋانلىرىچۇ ناھايىتى جىق مەدىنە ھازىر. يەنى كەسىرەتۇل ھاۋام دەيدۇ. ھامۇن، ئۇنىڭكى جەمئىسى ھاۋام. بۇ نېمە؟ قۇتقۇنغۇچ. مۇشۇنداق ھاشاراتلارنىڭكى، زىيانلىق ھاشاراتلارنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ھام دەيدۇ. ئەمدى سىبا دېگەن سەبۇنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئاندا ئۇنى سەبۇ دېگەن نېمە؟ يىرتقۇچ ھايۋان، يەنى گۆشخور ھايۋان. مانا بۇلار مەدىنەمدە ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. مەن بولسام كۆزى كۆرمەيدىغان بىر ئادەم. ئەسلى دارىر دېگەن، كىچىكىدىلا كۆزى كۆرمەيدىغان ئادەمنىڭكى ئۆزىنى دارىر دەيدىكەن ئەرەبچىدە. ئەما دېگەن بۇ ئام. ئەما دېگەن، مەسىلەن، بۇرۇن كۆزى كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن كۆرمەيدىغان بولۇپ قالسا، بۇ نېمە ئۇ؟ ئەما. ئۇ. مېنىڭكى كۆزۈمچۇ كۆرمەيدۇ. مۇشۇنداق ئەتراپىدا مۇشۇنداق يىرتقۇچ ھايۋان، مۇشۇنداق ئادەمگە زىيان قىلىدىغان قۇرت، قوڭغۇز، ھاشاراتلارچۇ بار. ئاندىن بولغاندىن كېيىن، فەھەل تەجىدۇ لى مىن رۇخسەتىن. ماڭا سىز رۇخسەتنى تاپالامسىز؟ ماڭا رۇخسەت بېرەمسىز؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەزاننى ئاڭلامسەن؟ قۇلىقىڭ ئاڭلامدۇ؟ دېدى. ھەييە ئەلەسسالا، ھەييە ئەلەل پالا دېگەن ئىككى گەپنى ئاڭلامسەن؟ دېدى. يەنى ھەييە ئەلەسسالا دېگەن ئۆتكەندە دېدۇق، يەنى ھەييەنىڭكى ئىسىم، پېئىل ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئەجىب، يەنى كەل، ئالدىرا دېگەن مەنىدە. ئاندا ئاۋۋالدا نامازغا كېلىڭلار، نامازغا ئالدىراڭلار، مانا، ياخشى ئىشقا، پالاھقا ئالدىراڭلار دېگەن گەپ ئەمدى. مۇشۇنى ئاڭلامسەن دېدى. دېگەندىن كېيىن بۇ ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم، ھەئە، مەن ئاڭلايمەن دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەھەي ھەلا. ئاندا ئاۋۋالدىن ھەي بىلەن ھەللا. يەنى ھەيكى، يەنى نېمە قىلغان، ئۇنىڭغا ئىجابەت قىلغىنكى، ھەللاكى، يەنى ئىشتە كەل ئۇنىڭغا. ئىشتە كەلمىسەڭ چۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ. ۋە رۇخسەت بەرمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ، مانا ئىبن مەكتۇم، ئابدۇللا ئىبن مەكتۇم رەزىياللاھۇ تائالا رۇخسەت چۇ بەرمىدى. مانا ئۆتكەندە دېگەندەك، ئابدۇللا ئىبن مەكتۇم رەزىياللاھۇ تائالا باشتىكى ھەدىستە، تۈنۈگۈن ھەدىستە، ئەنە، بىر ئادەم كەلدى دەپ نېمە بار. مانا شۇ ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم بولۇشى مۇمكىن دېدۇق. ئاندا ئۇنى بۇ ھەدىس شۇنى چۇ كۈچلەندۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم ئەنە مۇئەززىنتى. يەنى بۇ مەسچىت چىقمىسا شۇ بولمايتتى. يەنى بەزى ئۆلىمالار مۇشۇنىڭغا، شۇ پەيغەمبەر رۇخسەت بەرمىگەن دەيدۇ ئەمدى. ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ دەردا، كىردى مېنىڭ ئۈستۈمگە ئەبۇ دەردا. ئەمدى بۇ يەردە ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار. بۇنىڭكى ئايالى ئۇممۇ دەردا دەيدىكەن-دە ئەمدى. ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئىككىسى بىر ئايال بولۇپ، بىز خەيرىيە، يەنى بىز ھەجىئەمۇ ئاشۇنداق دەيدىكەن، بۇ ئايال كىچىك ئايال ئىكەن. بۇ كىچىك ئايال بولۇپ، بۇ ئەسلىدە بۇ دىمەشق، يەنى سۈرىيەلىك. شۇ ئايال، بۇ ئايالنىڭكى ئۆزى ناھايىتى پەقىھ ئالىمكەن بۇ ئايال. مانا مۇشۇ ئايال دەيدۇ. مېنىڭ قېشىمغا ئەبۇ دەردا شۇ كىرىپ كەلدى. چۈنكى ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مىسىر نېمىدە، شۇ مەدىنەمدە تۇرماي، مۇشۇ سۈرىيە تەرەپتە، يا مۇشۇ ھەلەب تەرەپتە تۇرۇپ، شۇ يەردە ھايات كۆچۈرۈپ، شۇ يەردە ۋاپات بولۇپ كەتتى ئەمدى بۇ زات. مېنىڭ ئۈستۈمگە كىردى، ۋاھالۇكى، ئۇ ئەبۇ دەردا مۇغدەبتۇر. ناھايىتى ئاچچىق كەلگۈچىدۇر دەيدۇ. چىرايى تۇتۇق، غەزەپ قىلىنغۇچىدۇر. يەنى يەنە بىر نەرسە ئۇ ئادەم غەزەپ قىلغۇزۇۋېتىپتۇ، مەپئۇل ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ناھايىتى ئاچچىق كەلگەن ھالەتتە، ناھايىتى چىرايى تۇتۇق، مۇشۇنداق ھالەت مېنىڭ قېشىمغا كىرىپ كەلدى. كىرگەندىن كېيىن دېدىم مەن، مە ئەغدەبەكە. سېنى نېمە ئاچچىقىڭنى كەلتۈردى؟ قايسى نەرسە سېنى مۇشۇنداق ئاچچىقىڭنى كەلتۈرۈۋەتتى؟ دېدىم. دېسەم، دېدى بۇ ئەبۇ دەردا، ۋاللاھى ما ئەرىفۇ مىن ئەمرى ئۇممەتى مۇھەممەدىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شەيئەن ئىللا ئەننەھۇم يۇسەللۇنە جەمىئەن، راۋاھۇل بۇخارى. ئەبۇ دەردا دېدىكى، قەسەم ئاللاغىكى تونۇمايمەن، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈممەتنىڭكى ئىشىدىن ھېچقانداق بىر شەينى ھازىر تونۇمايمەن دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى ئىش بىلەن ھازىرقى ئىش ئاسمان زېمىن پەرقى بار. بۇنىڭكى ئۈممەت مۇھەممەد دەيدۇ، شۇ ئۈممەت مۇھەممەدكە لايىق ئىشنى قىلماي، مەن بۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر توغرا ئىش قىلغاننى، ھېچقانداق مۇۋاپىق ئىش قىلغاننى كۆرمىدىم. لېكىن پەقەتلا ئۇ قەۋم بۇ يەردە نامازغا چىقمىغانلىقتا، قاراپ باقسا مەسچىتتە نېمە يوق؟ ئادەم يوق. چوڭ بىر مەسچىت، ئادەم جىق مەھەللىدە. مەھەللىدە جىق بولغان ئادەمنىڭ ئۆزى مەسچىتتە ئادەم يوق. شۇنىڭ بىلەن بۇ يەردە قايناپ ئاچچىقى مۇشۇنداق دېگەن گەپ. لېكىن جەزمەن ئۇلار ناماز ئوقۇيدۇ ھەممىسى. ناماز ئوقۇشتىن باشقا ھېچقانداق بىر نەرسە مەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىگە لايىق بولغان بىر ئىشنى مەن ھازىر بۇ ئادەمنى كۆرمەيۋاتىمەن. مۇشۇنداق ئۆزگىرىپ كەتكەنتى بۇ ئادەملەر، مەسچىت چىقمايدۇ، ھە، ئەزان ئوقۇلۇۋاتىدۇ دەپ، مەن ئاچچىقى كېلىپ، مۇشۇنداقچۇ كىرگەندىچۇ كۆرگەنتىم. مەن مۇشۇ ئەھۋالچۇ بولغانتى. يەنى ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن مۇشۇ ئىش سەۋەبىدىن ئاچچىقىچۇ كېلىپ كەتكەن دەيدۇ ئەمدى. ئەبى بەكرى سۇلايمان ئەبى ھەسمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەبۇ بەكىر، جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يوقاتتى سۇلايمان ئىبنى ئەبى ھەسمىنى بامدات نامىزىدا. سۇلايماننىڭكى ئوغلى ئەبۇ بەكىر رىۋايەت قىپتۇ. بىر كۈنى بامدات نامىزى يوق، شۇ يوق دېدى. ۋە جەزمەن يوق بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن ئەتىگەندە ماڭدى بازار تەرەپكە. بازار تەرەپكىچۇ ماڭدى. ۋە سۇلايماننىڭكى ئۆيى مەسچىت بىلەن بازارنىڭ ئارىلىقىدا ئىدى. ئاندىن كېيىن ئۆتتى بۇ شىپاغىكى، سۇلايماننىڭكى ئانىسى بولغان شىپا خېنىمنىڭ قېشىغىچە ئۆتۈپ قالدى، يېنىدىن ئۆتتى. ئۆتۈپ دېدىكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئايالغا، مەن كۆرمەيمەنغۇ سۇلايماننى، بامدات نامىزى كۆرمەيمەنغۇ. بۇ نېمە قىلدى بۇ بامداتقا چىقمىدىغۇ؟ دېدى. دېگەندىن كېيىن بۇ ئايال دېدىكى، جەزمەن بۇ مېنى كېچىلىدى ھالىتىكى ناماز ئوقۇيدۇ. كېچىدىن ياقى ناماز ئوقۇپ، مانا ئۇخلىماي. شۇنىڭ بىلەن غالىپ كەلدى بۇ ئادەمگە، سۇلايمانغا. بۇ سۇلايماننىڭ كۆزى ئاشۇ ناماز ئوقۇيدىغان ۋاقىتتا، تاڭ ئېتىپ قىلغان ۋاقىتتا غالىپ كېلىپ، شۇ ئۇخلاپ قېپتۇ. كېچىدىن ياقى ناماز ئوقۇپ، مانا ئاشۇ مەسچىت چىقىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇخلاپ قېپتۇ. يا قازا قىلدى ئەمەس. يەنە مەسچىتكە ھېلىقى جامائەتلەر ئوقۇش نېمىسى ئۈلگۈرەلمەي ئەمدى شۇ يەردە ئۇخلاپ قېپتۇ دېدى. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەر ئاينى شۇكى ھازىر بولغايمەن بامدات نامىزىغا جامائەت بىلەن. مانا ئوقۇلغان بامدات نامىزىغا مەن ھازىر بولغايمەن. بۇ ئىش ياخشىدۇر ماڭا. شۇنىڭدىن كېيىن تۇرغايمەن كېچىلەپ. كېچىچە ناماز ئوقۇپ، مۇشۇنداق ئۇخلىماي، مۇشۇنداق قىلغانلىقىمدىن، ئاشۇ كېچىچە ئۇخلاپ، بامدات نامىزىغا جامائەتكە چىقىپ ئوقۇغىنىم بۇچۇ نېمە ئۇ؟ ياخشى. ئۇنداق ئىش قىلماپتۇ ئۇ. دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەتتە ناماز ئوقۇش ناھايىتى مۇھىم. يەنى نەپلى ئىبادەتتە نېمە ئۇ؟ تەھەججۇد نامازى ئۈچۈن يۇقىرى دېگەن گەپ ئەمدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسىدە، يەنى ئوقۇلۇپ كەتتى. مانا بامدات نامىزىنى جامائەتتە ئوقۇسا، كېچىچە تەھەججۇد نامازىنىڭكى ئوقۇغان ساۋابى بولىدۇ دېگەن مەزمۇندا ھەدىس ئۆتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك رىۋايەت قىلدى. ۋە ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىككى ئادەم پەس، ئۇنىڭدىن كېيىن ئاندا بىر كىشىكى شۇ ئىككى ئادەمدىن ئۈستۈن ئىدى. ئىككى ئادەمدىن ئۈستۈن بولغان كىشى ئۇ نېمىدۇر؟ ئۇ جامائەتتۇر، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىبن ماجە رەھىمەھۇللا رىۋايەتچۇ قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن جامائەت، جامائەت دېدۇق. جامائەت، يەنى كۆپلۈك دېدۇق. كۆپلۈك قانچە ئادەم بولسا كۆپ بولىدۇ دېسە، مانا ما ھەدىستە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەپ بەرگىنى، ئىككى ئادەم. ئىمام بىلەن ئىككى ئادەم بولسا جامائەت بولىدۇ. يەنى ئىككى ئادەم بىر يەردە ناماز ئوقۇماقچى بولسا، ئۇ چاغدا ئۆزى جامائەت بىلەن ئوقۇپ ئىككى ئادەم ئالغان بولسا، ئۇ بىللە ئوقۇغان بولسا، ئۇ جامائەتنىڭ پەزىلىتىنى ئالغان بولىدۇ. مانا بۇ. ياكى ئۇنىڭدىن يۇقىرى. بۇ يەردە ئەمدى فەما فەۋقەھا دېدى. مادىن مۇراد كىم ئۇ؟ ما دېگەن ئىسىم مەۋسۇل. پەس ئاندا بىر نەرسىكى، ئۇ ئىككى ئادەمدىن يۇقىرى بولغان نەرسە كىم دېمەكچى؟ يەنى ئەر كىشى. بۇ ئەسلىدە مانىڭكى ئۆزى ئىسىم مەۋسۇل بولۇپ، بۇنى يەنى ئەقىلسىز نەرسىلەرگە، مەسىلەن، ئەقىلى يوق ئىنساندىن باشقا نەرسىگە ئىشلىتىلىدۇ. بۇ ئەسلى شۇ. ئىنسانلارغا نېمە ئىشلىتىلىدۇ؟ مەن. ئۇ ياشاڭ ئۆزىدە ئىككى ئادەم پەس، ئاندا بىر كىشىكى ئىككى ئادەمدىن يۇقىرى دېگەن بولسا مۇۋاپىقچۇ بولىتتى. لېكىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مانىڭكى ئۆزىنى مانا، بۇ ئام، ھەم ئاقىل، ھەم غەيرىي ئاقىلغا نېمە قىلىمىز، بۇنى ئىشلىتىمىز. شۇڭا يۇقىرىدا ئاياللارنى ما دېدى ئەمدى. كىچىك بالىلارنىمۇ نېمە دېدى؟ ما دېدى. چۈنكى مانىڭكى ئىشلىتىشى ئەسلى ئاۋۇ غەيرىي ئاقىلدا بولسۇن، بەزى ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا نېمىگە ئىشلىتىپ قالىدىغان ئىش بار؟ مانا ئەللەزى، يەنى شۇ، غەيرىي ئاقىلغا ئىشلىتىپ قالىدىغان ئىشمۇچۇ بار ئەمدى. بىلال ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى بۇ ئاتىسى، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توسماڭلار ئاياللارنى ئۇلارنىڭكى مانا نېسىپلىرىنى، مەسچىتتىنچۇ توسماڭلار. ئۇلارنىڭ نېسىپلىرى قالغۇچە ساۋاب. يەنى ئۇلار مەسچىتكە چىقسا نېمە ئالىدۇ؟ ساۋاب ئالىدۇ. يەنى ئۇلارنىڭكى ساۋاب ئېلىش دېگەن ئىشىدىن مەسچىتتىن نېمە قىلماڭلار؟ توسماڭلار. ئۇلار شۇ مەسچىتكە نېمە ئالىدۇ؟ ساۋاب ئالىدۇ. بۇنىڭ ئۈچۈن شۇ ئاياللار چىقماڭلار، ئۆيدە ئوقۇڭلار دەيدىغان ئىشنىچۇ قىلماڭلار. قاچانكى ئۇلار سىلىدىن نېمە قىلسا، سىلىدىن رۇخسەت سورىسا. ۋە مەن مەسچىتكە چىقىپ ئوقۇپ چىقاي دېسە، ماقۇل دەڭلار، ھەرگىز ياق دېمەڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى بىلال، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئوغلى، ۋاللاھى لەم نەنھەھۇننە دېدى. قەسەم ئاللاغىكى، جەزمەن بۇنى توسىمىز. ئۇ مەسچىتكە چىقسا بولمايدۇ بۇ ئاياللار، دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن ئابدۇللا ئىبن مەسئۇد، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، دەيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى دەيمەن، دەيسەن، نېمە دەيسەن؟ بىز توسىمىز دەيسەن، بۇ قانداق قىلغىنىڭ بۇ؟ ھە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قارشى چىقىپ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا توسماڭلار دەيدۇ دەۋاتسام، ياق، مەن توسىمەن دەۋاتىسەن، بۇ قانداق بولغىنى؟ دەپ ئاچچىقى كېلىپ كەتتى. يەنە بىر رىۋايەتتە، مانا سالىمنىڭكى ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بولغان رىۋايىتىدە دەيدۇ بۇ سالىم. ئاندىن كېيىن بۇ بىلالنىڭ قېشىغا ئابدۇللا مېنىڭ ئالدىنى قىلىپ كەلدى. گەپنى دەۋاتسا، دەپ بولغاندا، ياق، بىز توسىمىز دېگەندىن كېيىن شۇڭا كېلىپ، ئالدىغا كېپتۇ ئابدۇللا ئىبن ئۆمەر. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر بۇ بىلالنى ناھايىتى بىر قاتتىق تىللىۋاتتىكى، ئاڭلاپ باقمىدىم مەن. مانا بۇنىڭكى تىللىشىكى ئۇنىڭغا ئوخشايدىغان بىر تىللاش، بۇنى ھەرگىز ئاڭلاپ باقمىغان بىر شەكىل شۇنداق قاتتىق تىللىۋاتتى دەيدۇ ئەمدى. ناھايىتى بەك تىللىۋاتتى دەيدۇ. ۋە دېدى ئابدۇللا، خەۋەر بېرىمەن ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، ۋە دەيسەن، ۋاللاھى لەم نەنھەھۇننە دەيسەن. ھە، بۇ نېمە دېگەن قىلىق دەپ، ئاغزى شۇنداق نېمە قىلىپ كەتتى، بەك تىللاپ كەتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ يەنە داۋامى. مۇجاھىدتىن رىۋايەت قىلىنىدۇ. مۇجاھىد دېگەن بىر كاتتا، بىر تابىئىننىڭ ئىچىدە چىققان بىر پەقىھ ھەم مۇپەسسىر ھەم مۇھەددىس ئالىم. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەم شاگىرتى. مانا بۇ ئادەم ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، توسماڭلار سىلەر، توسمىسۇن بىر ئادەم ئۆزىنىڭ ئەھلىنى، يەنى ئايالىنى، شۇنىڭدىن توسمىسۇنكى، كېلىدىلەر ئۇلار نېمىگە؟ مەسچىتكە. مەسچىتكە كېلىشتە نېمە قىلمىسۇن؟ ئۇ بالا-ۋاقىلىرىنى يا ئاياللىرىنى ئۈچۈن توسمىسۇن. دېگەندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۈچۈن بولغان بىر ئوغلى، يەنى بىلال يۇقىرىقى ھەدىس، شۇنداق دېدىكى، جەزمەن بىز ئۇنى توسىمىز، دېدى. قارشى چىقىپتۇ-دە ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا، مەن ساڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس بايان قىلىپ بېرىپ سۆزلەپ بېرىۋاتىمەن. ۋە دەيسەن مۇشۇنى. يەنى يۇقىرىقى ھەدىس. يەنى سەن توسىمىز دەيسەن. دېدى دەپ، ئاندىن كېيىن دەيدۇ مۇجاھىد، پەس گەپ قىلىپ باقمىدى. مانا بۇ بىلالغا، يەنى ئوغلىغا ئابدۇللا ھەتتا ئۆلۈپ كەتكەن قەدەر. ئۆلۈپ كەتكەن قەدەر گەپ قىلمىدى، دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قىلغان سۆزىگە مانداق قىلىمەن دەپ قويۇشقانلىق سەۋەبىدىن ئۆمۈر بويى گەپ قىلماپتۇ. ئۆمۈر بويى گەپ قىلماسلىقنىڭ ئۆزى نېمە؟ ئەڭ چوڭ بىر گۇناھ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى گېپىگە قارشى چىقىشنىڭ ئۆزى ئوپئوچۇق ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇ چاغدا تېخىمۇ نېمە؟ ئېغىر گۇناھ. ئەمما ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى گەپلىرى، سۈننەتلىرىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ قارشى چىقىشنىڭكى نېمىسىدە سۇسلۇق قىپتۇ، يا بىلمەپتۇ، ياكى خاتا چۈشەنچىلەر بولۇپ كەپتۇ. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكىدەك ئۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما سۈننەت ئىكەنلىكىنى، سەھىھ ئىكەنلىكىنى مانا ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي قارشى چىقسا، ئۇچۇ چاتاق. ئۇ چاتاق. مەسىلەن، بۇخارىينىڭ ھەدىسى دېگەن نېمە ئۇ؟ ھەدىسى دېسە، ئۇ چاتاق ئادەم بولىدۇ. بابۇ تەسۋىيەتى ساففى. بۇ سەپنى توغرا قىلىشنىڭكى، رۇس قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا، يەنى نامازنىڭكى قائىدىسىنى ھەم نېمە قىلدۇق؟ ئوقۇپ بولدۇق. ئەزاننى ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن نامازنىڭ ئىچىدە نېمە قىلىشقا بولىدۇ، نېمە قىلىشقا بولمايدۇ، ئۇنى ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن جامائەت بىلەن ئوقۇمىسا قەتئىي بولمايدۇ دېگەن مەزمۇندىكى ھەدىسلەرنى ئوقۇدۇق. جامائەت بىلەن ئوقۇش دېگەن گەپنىڭ ئۆزى بىر يەرگە كېلىپ توپلىشىپ ئوقۇش دېگەن گەپ. توپلاشقان ۋاقىت ئۆزىدە قانداق توپلىشىدۇ؟ قالايمىقان يەھۇدىيلارنىڭكى مۇشۇنداق ئىبادەت قىلغاندەك مۇشۇنداق قىلامدۇ؟ ياكى ناسارالارنىڭكى چېركاۋغا كىرگەن ۋاقىتتا ھەممىسى ئۆزى ئىختىيار قىلغان ئۇ يەردە، بۇ يەردە ئولتۇرۇپ قىلامدۇ؟ بۇ ئىبادەتنى بىز ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلار مانا قانداق قىلىدۇ؟ بىر يەرگە كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىن كېيىن بىر يەرگە كېلىشتە سەپ بىلەن تۇرۇش كېرەك. سەپ دېگەن نېمە؟ تۈپتۈز. يەنى ئەرەبچە گەپ سەپپۇن، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ سۇپۇپ. ئەمدى بۇ تەسۋىيەت دېگەن نېمە؟ سەۋا دېگەن باراۋەر. يەنى سەپنى باراۋەر قىلىش. تۈپتۈز ئەسكەرنىڭكى ئاشۇ ھېلىقى نېمىسىدەك، تىزىلغاندەك شۇنداق رەتلىك، ناھايىتى چىڭ چىڭ بىر يەرگە. مانا مۇشۇنداق تۇرغانلارنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەپنى تۈزلىدى، رۇسلىدى دەيدۇ. يەنى ئىسلام دىنىنىڭكى ئاساس. مانا بۇ نېمىسى ئەسكەرىي. ئەسلى ھەممە مۇئمىن، مانا مۇئمىن ئەر بولسۇن، ھەممىسى بىر ئەسكەر بولىدۇ. بۇ ئەسكەرنىڭكى بىر شەكلى نامازدىكى جامائەتتە ئوقۇغان ۋاقتىدا سەپتە تۇرۇش. بۇنى ئۆگىتىش. شۇ ئەسكەرلىكتە بىرىنچى بولۇپ سەپتە قانداق تۇرۇشنى، ئوڭ سول ۋە تۈز تۇرۇشنى، بەدەنلىرى تۈز، مۇنداق قىڭغىر، مۇنداق بىر جىددىيسىز، ئۇنداق بولماستىن، ھەممە نەرسىگە جىددىي قاراپ، ھەممە نەرسە شۇ ئوخشاش ھالەتتە بولۇشنى ئۆگىتىدۇ. ئىسلام دىنى ئەسلى بۇ ئەسكەرلىكنىڭ بىر نېمىسى ئۇ قىسمى. ھەممىسى كالاڭپاي، مۇنداق، ئۇنداق ئەمەس. ناماز ئوقۇغان ۋاقىت ئەسكەردەك جىددىي، ناھايىتى رەتلىك، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ناماز شۇ ئوقۇش كېرەك ئەمدى. بىرىنچى پەسىل. نۇمانى بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى نۇمان. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۈزلەيتتى بىزنىڭكى سەپلىرىمىزنى. بىزنىڭ سەپلىرىمىزنى تۈزلەيتتى. يەنى تۈپتۈزچۇ قىلىتتى. ھەتتا گوياكى مانا تۈزلەيتتى ياكى تۈزلىنىتتى شۇ سەپ بىلەن قەداھنى. قەداھنى نېمە قىلىتتى؟ تۈزلىنىتتى. يەنى ئوقيانى. ئوقيانى تۈزلەنگەندەك مانا، نېمە قىلىتتى؟ ئاشتاق سەپ بىلەن ئوقيانى تۈزەيتتى. سەپ بىلەن بىزنىڭكى ئاشۇ تۈپتۈز قىلغان ئاشۇ يەنى سېپىمىز شۇنداق تۈپتۈزكى، ئوقيانىڭكى تۈز، ئوقيانىڭ ئوقى شۇنداق تۈز بولىدۇ. ئۇنىڭدىنمۇ بەك تۈزكى، ئۇنىڭ بىلەن ئوقيانى تۈزلەيتتۇق. ئەسلىدە ئوقيانىڭكى ئاشۇ ئوقى بىلەن سەپنى مۇنداق تانىدەك تارتىش ئارقىلىق ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى تۈزلەيدىغان گەپ. بۇ يەردە مۇبالىغە. يەنى مۇبالىغە، شۇنداق مۇبالىغە بولىدۇكى، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، سەپتە تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، نامازدا، مانا، ئاشۇ بىزنىڭكى سېپىمىز شۇنداق تۈپتۈز بولىدۇكى، ھەتتاكى ئوقيانىڭكى ئوقىمۇ قېلىپ قالىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئاشۇنى قاراپ ئەمدى ئوقيانى مۇشۇنى تۈزلەيتتى دەيدۇ، يەنى مۇبالىغە. ئەسلىدە ھەتتاكى مانا تۈزۈلىتى، مانا ئوقيا بىلەن سەپلەرنىچۇ تۈزگەندەك. مانا بۇنداق دېگەن بولسا نېمە ئۇ توغرا بولىدۇ. شۇنداق توغرا بولىدۇ. ئوقيا بىلەن تۈپتۈز بولغاندىن كېيىن شۇنى مۇنداق ئەكېلىپ، شۇنى ئۆلچەپ، ئاندىن كېيىن شۇ سەپنى شۇنى تۈزەيدىغان گەپ. بۇ يەر مۇبالىغە ئەمدى. مانا قەداھ دېگەن قەدەھۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى بۇ قەدەھ دېگەن نېمە بۇ؟ يەنى ئوقيانىڭكى، يەنى ئوقنىڭكى ئۆزىنى قەدەھ دەيدۇ. ئوقنىڭكى، يەنى رەسمىي ئۇنىڭكى ئۇچىغا تۈمى، مۇنداق جىجىلاپ، مۇنداق نېمە قىلىپ بولۇشنىڭكى ئالدىدىكى ئوقنىڭكى ئۆزىنى قەدەھ. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ قەداھ. ھەتتاكى كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭكى جەزمەن، جەزمەن بىلدۇق بىز، مانا بۇ سەپنى تۈزەشتىنچۇ بىلدۇق. يەنى بىلدۇق دەپ بولغان قەدەر، يەنى قىلىپ بولغان قەدەر مۇشتاقچۇ بىزنى تۈزەيتتى. ئالاھىدە تۈز تۇر، ما يەردە تۇر، ئا يەردە تۇر دەپ مۇشتاق قىلدى. ئەمدى بىلىپ بولدۇق دەيدۇ ئەمدى. مۇشتاقچۇ قىلىپ بولدۇق. ھەتتاكى چىقتى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى، بىر كۈنى چىقىپ تۇردىكى، ھەتتاكى بولدى شۇكى، يېقىن بولدى شۇكى تەكبىراتقا. ئەمدى ئۆيدىن چىقىپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىمىزنى سەپنى قانداق تۇرۇشنى ھەممىنى ئۆگىتىپ، ھەممىسى ئەقىللىق ھالەتتە بولۇپ، بىلىپ بولۇپ، مۇشۇنداق بولغاندا بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۆيدىن چىقىپ، ئۆيدىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى مۇئەززىن تەكبىر ئوقۇيدۇ. شۇ مۇئەززىن تەكبىر ئوقۇشقا ئاز قېلىۋىدى. كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمنىڭكى مانا ئاشكارا بولغۇچى ئىدى. شۇ ئادەمنىڭكى كۆكسى نەدىن؟ سەپتىن. قاراپ باقسا سەپتىن تۈپتۈز تۇرماي ئۇنىڭكى كۆكسى سەل ئالدىغا چىقىپ قېپتۇ. چىقىپ قالغان مۇشۇنداق كۆرۈۋىدى. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىباداللا، ھەي ئاللانىڭ بەندىلىرى، لەتۇسەۋۋۇننە سۇفۇفەكۇم. ۋاللاھى، لا دېگەن قەسەمنىڭكى نېمىسى؟ قەسەم ئاللاغىكى جەزمەن توغرا قىلىڭلار. مەن تەسەۋۋا يەتەسەۋۋا. تەسەۋۋۇ، تەسەۋۋۇ دېگەن مانا تەپەئەلۇ. بۇ ئەمر. بۇ ئەمر بولغاندىن كېيىن، نۇن ئايەردە بولدى. بۇ جەمئىي. جەمئىي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نۇننىڭكى ئالدىدىكى نۇن ساكىننىڭ ئالدى پەش ئوقۇلىدۇ. شۇڭا لەتۇسەۋۋۇننە، ۋۇننە دەپ پەش ئوقۇيمىز. ئانداق بولغاندىن كېيىن قەسەم ئاللاغىكى، جەزمەن نېمە قىلىڭلار سىلەر؟ سېپىڭنى تۈز قىلىڭلار. رۇس قىلىڭلار. ياكى ئۇنداق قىلمىساڭلار، مانا ئاللا تائالا مانا مۇخالىپ قىلىۋاتىدۇ سىلىنىڭكى يۈزۈڭنىڭكى ئوتتۇرىسىنى. يەنى سىلىنىڭكى يۈزۈڭلارنى مۇشۇنداق بىر-بىرسى قارىمۇ قارشى، مۇخالىپچۇ قىلىپ قويىدۇ. بىرسىنىڭ يۈزى ئايزىگە قارايدىغان، بىرسىنىڭ يۈزى مايزىگە قارايدىغان، يەنى مەنىۋى تەرەپتىن يەنە بىرسى ئانداقچۇ قارايدىغان قىلىپ قويىدۇ. دېدى، دېدى. ئەمما بۇ يەردە سىلىنىڭكى يۈزۈڭنى مۇخالىپ قىلىپ قويدى ئاللا دېگەن گەپ. مۇخالىپ دېگەن نېمە؟ قارىمۇ قارشى قىلىپ قويدى دېگەن گەپ. يەنى يۈزنى قارىمۇ قارشى قىلىپ قويدى دېگەن گەپ، يۈز دېگەن ئۇ ئادەمنىڭ قەلبىمۇ قارىمۇ قارشى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇ ئادەم، ئا ئادەملەر بىلەن ناماز ئوقۇشتا، يەنى بىر يەرگە كەلمەي، ئىتتىپاق، ئىناق، بىرلىك بولماي، ھەممە ئادەم قانداق قىلىدۇ؟ بىرىنىڭ يۈزى ئا يەرگە، بىرىنىڭ پىكرى ما يەرگە، بىرىنىڭ چۈشەنچىسى ئا يەرگە، ئا يەرگىچۇ مۇشتاق قىلىپ قويىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، ئىنساننىڭكى زاھىرىي ئەھمالىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى روھىي ھالىتىگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن سەپنى رۇس، تاز ئوبدان تۇتۇشنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەملەرنىڭكى روھىي ھالىتىگە نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىقلىق. ئەگەر بۇ ئادەملەر تاشقىرى تەرەپتىن بولسىمۇ، سەپلىرى ناھايىتى چىرايلىق، مۇشۇنداق ناھايىتى كېلىشىپ، مۇشۇنداق قىلىپ ئۆتكەن بولسا، ئۇ چاغدا قەلبىمۇ نېمە ئۇ؟ بىر-بىرسى بىلەن مۇنداق ئەپلىشىدۇ. بىر-بىرسى ئەپلىشىپ، ئىتتىپاق ئىناقچۇ بولىدىغان گەپ. بۇ يەردە مۇشۇ زاھىرىي ئەھۋاللارنىڭكى مۇشۇ قەلبكە، يەنى روھىي ئەھۋالغا تەسىر قىلىشى ئېنىق ئەمدى ئۇ. بىر ئادەم بىر ئادەمنى ياخشى كۆرمىسە، زادى يېقىن كەلمەيدۇ. بۇ ئادەم يېقىن كەلمىگەننىڭ ئۆزى، ئۇ ئادەممۇ ماڭا يېقىن كەلمىگەنلىكى دەپ قەلبىدىن ئۇ ئادەممۇ يېقىن كەلمەيدۇ. بۇ رەسمىي تەسىر قىلىدۇ. شۇڭا بىز بىرلىك، ئىتتىپاقلىق، ئىناقلىق دەيدىكەنمىز. جەزمەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زاھىردا بولسىمۇ، مانا شۇ تەرەپتە، شۇنىڭكى سېپىدە، شۇنىڭكى ئاشۇ قىلىۋاتقان ئىشىنىڭكى ئىچىدىچۇ بولۇشىمىز كېرەك. ئۇنىڭدىكى ئىتتىپاق بولىدۇ. بۇ يەردە بىرسى قوپۇپ تاغدا، بىرسى قوپۇپ باغدا قوپۇپ بىرلىك بولىمىز، ۋاي بىرلىشىمىز دېگەن گەپنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق. بىرلىك بولسىڭىز، پىكىردىمۇ، ئەمەلىيەتتىمۇ مۇشۇ، شۇ مەيداندا شۇ بىللە تۇرىسىز. ئاندىن كېيىن ئىتتىپاق بولىدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، مانا نامازغا تەكبىر ئوقۇلۇندى. ئوقۇلغاندىن كېيىن بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالدىنچۇ قىلدى يۈزى بىلەن. يۈزى بىلەن ئالدىن قىلىپ دېدىكى، ئەقىمۇ سۇفۇفەكۇم ۋە تاراسسۇ. مانا سەپلىرىڭنىچۇ تۈز قىلىڭلار. يەنى ئەقامە يۇقىمۇنى بىلىمىز. سەپلىرىڭنى تۇرغۇزۇڭلار. سەپنى سەپتەك تۇرغۇزۇڭلار. ۋە تاراسسۇ، بىر-بىرسىگىچۇ زىچ بولۇڭلار. زىچ، يەنى يېقىن. رەسسە يەرۇسسۇ دەيدۇ، يەنى تاراسسە يەتۇرۇسسۇ تازاممۇ. بىر-بىرسىگە چىپلىشىپ، مۇشۇنداق مۈرىڭلارغا چىپلاشقان مۇشۇنداق ھالەتتە نېمە قىلىڭلار؟ بولۇڭلار. جەزمەن مەن كۆرىمەن سىلىنى، مېنىڭكى دۈمبەمنىڭ ئارقىسىدىن شۇ كۆرىمەن. بىرسىنىڭ سەپنىڭكى نېمىسى، بىرسى مايسىگە، بىرسى ئايسىگە، سەپنىڭكى چىپ مۇنداق بىر تۇرماي، ئۇ چاغدا ئاراش قىلىپ مۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ دۈمبىسىنىڭكى ئارقىسى كۆرۈش، مانا بۇ ھەدىس يۇقىرىدا، مەزمۇندىكى ھەدىس يۇقىرىدا ئۆتۈلۈپ كەتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. يەنە بىر مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىستە باردۇر. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتىممۇ سۇفۇفەكۇم. سەپلىرىڭنى سىز شۇ كامىل، مۇكەممەل، تولۇق قىلىڭلار. سەپتەك قىلىڭلار. جەزمەن مەن كۆرىمەن سىلىنى، مېنىڭ دۈمبەمنىڭ ئارقىسىدىن چوق كۆرىمەن، دېدى. يەنە بىر رىۋايەتتە، مانا مۇشۇ ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەتتە مۇشۇ گەپ بار دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەۋۋۇ سۇفۇفەكۇم. رۇس قىلىڭلار سىلەر، سىلىنىڭكى سەپلىرىڭنى. ما يەردە ئەمدى ئەقىمۇ بىلەن ما يەردە ئەتىممۇ. مانا. ئا يەردە ئەتىممۇ سۇپۇف دېدى. ما يەردە ئەقىمۇ دېدى، ما يەردە سەۋۋۇ دېدى. بۇ يەردە ئەقىمۇ دېگەنى سەپنى تۇرغۇز، سەپنى بارلىققا ئەكېلىڭلار. يەنى بىر يەرگە يىغىلىپ، بۇنداق تۈز. يەنى ئەقىمۇ قىلىڭلار. مانا ئەتىممۇ دېگەننى سەپنى تولۇقلاڭلار. يەنى سەپنى تولۇقلاپ، بىرىنچى سەپتە ھېچقانداق بىر بوشلۇق يەرچۇ قالمىسۇن. قالمىغاندىكىن ئىككىنچى سەپتە تۇرسۇن. ئىككىنچى سەپتىكى يەنە بىر تۇرۇش بولغاندىكىن مۇنداقچۇ تۇرسا، ئۇ چاغدا كامىل مۇكەممەل بولغان بولىدۇ. سەپنى تولۇق تولۇقچۇ قىلىڭلار. مانا دەم سەۋۋۇ سۇفۇفەكۇم. سىلىنىڭكى ئاشۇ تولۇق قىلىپ بولغان سەپلىرىڭنى تۈز قىلىڭلار. تۈز، توغرا، يەنى تۈپتۈزچۇ قىلىڭلار. جەزمەن سەپلەرنى مانا تۈپتۈز قىلىش نامازنىڭكى ئىقامىتىنىڭ قاتارىدىن بولدىكى، ئاللا تائالا ۋە ئەقىمۇس سالاتە دېدى. ئانداق بولغان نامازنى ئىقام قىلىڭلار دېگەن گەپ، يەنى ئىقام قىلىڭلارنىڭكى ئىچىدە نېمە قىلىڭلار؟ نامازنى تۇرغۇزۇڭلار دېگەن گەپنىڭ قاتارىدىن سەپنى تۈز قىلىشنىڭكى ئۆزىمۇ مانا شۇنىڭكى قاتارىچۇ بولىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن سەپنىڭكى ئۆزىنى تۈپتۈز قىلىش. يەنى ئەسكەرنىڭكى نېمىسىدەك، يىپتەك، ئاشۇ تۈپتۈز قىلىشنىڭكى ئۆزى، مانا ئەقىمۇ دېگەن ئادەتتىكى ئەمەس، ناماز ئوقۇش دېگەن تەرجىمە قىلساقمۇ بولمايدىكەن يەنى. نامازنى تۇرغۇزۇڭلار. تۇرغۇزۇش قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى ئاش پەرز، ۋاجىپ، سۈننەت، ئاشۇ مۇستەھەب ئىشلىرىنىڭكى ھەممىنى دېگەن شەكىلدە شۇ قىلىش. مانا بۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. لېكىن ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نەزىرىدە بار، مىن تامامىس سالاتى بار. ما ھەدىستە ئىمام بۇخارىينىڭكىدە نېمە باركەن؟ مىن ئىقامىس سالاھ دەپ باركەن. ئەبى مەسئۇد ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مەسئۇد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سىلايتى بىزنىڭكى مۈرىلىرىمىزنى. مەناكىب دېگەن مىنكەبۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى مىنكەب نېمە مۇشۇ ئەمدى؟ مانا مۈرە. مۇشۇ مۈرە دەيدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بىزنىڭكى مۈرىلىرىمىزنى نامازىدا نېمە قىلدى؟ سىلايتتى. يەنى سىلايتتىكى، يەنى سىلاپ، يەنى تۇتۇپ، مانا ما مۈرەڭ، مانىڭكىچۇ، ما يېنىدا تۇرغان ئادەم مۈرىسى ئوخشاش كەلسۇن، ئارا ئاراش بولمىسۇن دەپ مۇشۇنداق تۇتۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلاتتى. ۋە دەيتتى، ئىستەۋۇ، تۈز بولۇڭلار. ۋەلا تەختەلىپۇ. بىر-بىرسىگە نېمە قىلماڭلار، مۇختەلىپ، يەنى بىر-بىرسىگە، يەنى ئېگىز-پەس بولۇپ قارشى، يەنى بىرسى مۇنداق تۈز تۇرسا، يەنى مۇنداق تۇرىدىغان، ئېگىز-پەس تۇرىدىغان ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇ چاغدا ئاشۇنداق بولۇپ قالساڭلار، ئۇ چاغدا سىزنىڭ قەلبىڭلار نېمە بولۇپ قالىدۇ؟ مۇختەلىپ بولۇپ قالىدۇ. قەلبىڭمۇ بىر-بىرسىگە، يەنى ئەپلەشمەيدىغان، قەلبىڭلار، پىكرىڭلار بىر-بىرسىگە كەلمەيدىغان، بىرسىنىڭكى ئۆزىگە، بىرسىنىڭكى ئۆزىچە بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ سەپنى تۈپتۈز تۇرۇش. يەنى زاھىرىي ئەمەلنىڭكى ئۆزىنى ھەممە تەرەپتىن ئوخشاش بولۇشنىڭ ئۆزى، مانا ئۇ ئەمەلنىڭكى، مانا ئىتتىپاق بولۇشنىڭكى نېمىسى ئۇ سەۋەبى. بۇ ناھايىتى مۇھىم ھېكمەت ماۋۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەھكام جەھەتتە نېمە دەيمىز؟ ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدە دەيمىز. ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدە بولساق، ھەممىسى قانداق بولىدۇ؟ ھەممىمىز ئوخشاش بولىدۇ. قىلغان ئىبادەت، ناماز ۋە قالغان ئىشلىرىمىز ھەممىسى زاھىر تەرەپتە ئوخشاش بولىدۇ. ئوخشاش بولغاندىكىن بۇنىڭ بىلەن ئاندىكىن بۇ ئەمەل بىزنىڭكى قەلبىمىزگە تەسىر قىلىپ، ئاندىكىن بۇ يەردە ئىتتىپاقنىڭكى ئاساس تۈگۈنى بولغان قەلبىدە بىرلىشىش بۇ يەردە بارلىققا كېلىدۇ. ئەگەر ئەمەلىي جەھەتتە بىرلىك بولماي، بىرسى مۇنداق قىلىپ، ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى خاتا دېمەكچى ئەمەس، نەچچە خاتا دېيىلدى. ئەگەر بىرسى قىلىپ ئامىن دەپ، يەنە بىرسى قىلىپ، ما ئىشنى قىلسا، ما ئىشنى قىلىمەن دەپ، ئاشۇنداق قىلسا، ئوتتۇرىدا نېمە بولىدۇ؟ بۆلۈنۈش بولىدۇ. بۇ ئەمەلىيەتتە بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتى بولۇۋاتقان ئىش. بولۇۋاتقان ئىش، بولۇۋاتىدۇ ھازىرمۇ. بىرسى ئۇنىڭ پىكرىنى ئالغان، بۇسى بۇ ئىشنى قىلىمەن دەۋاتقان زاھىر تەرەپتىن، يەنە بىرسى ما ئىشنى مەن قىلىمەن دەۋاتقان، يەنە بىرسى ئۇ ئىشنى قىلىۋاتىدۇ دەۋاتقان. ھېچ بۇنىڭكى زاھىرىي ئەمەل جەھەتتە بىرسى نامايىش قىلىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق سىياسىي تەرەپتىن بىزنىڭ ۋەتىنىمىزنىڭكى مۇجادىلىسىنى قىلىمەن. مەن ئىسلام دىنىنى شۇ يەردە تۇرغۇزىمەن، ئازاد قىلىمەن، ۋەتىنىمنى قۇتقۇزىمەن دەپ باشقا بىر ئۇسۇلنى قىلسا، يەنە بىرسى باشقا بىر ئۇسۇلنى قىلىپ، ئۇنىڭغا زىت، ئۇنىڭغا قارشى چىقىۋاتقان مۇشۇنداق قىلىۋېتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە بىرلىكچۇ بولمىغان. بۇ ھەدىس. بۇ يەردە دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى بىر قىلغان ئىشىنىڭكى ئۆزىدە، بىز قىلغان ئىش قاۋۇ، مەسىلەن، داۋا مەسىلىسى. داۋا مەسىلىسىنىڭ ئۆزىدە ھەممىسى ئورتاق بىر ھالەتتە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىرسى دېموكراتىيە، يەنە بىر نەرسە دەپ ئاشتاق قاۋاق ئۆزى بۆلۈنۈپ ئاشتاق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىتتىپاق بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەل، ئىشلارچۇ ئەمەلگە ئاشمايدۇ. بۇ ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، لىيەلىنى. ئەمدى لىيەلىنى دېگەن گەپ، ئەسلى ۋەلا يەلى. ۋەلا يەلى، رەما يەرمىدىن چىقىدۇ. ئەسلى بۇ نېمە؟ مۇلتەۋى. ھەم ئۇنىڭكى پا ھەم لەنىڭكى، لامنىڭكى باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلگەن. نېمىنىڭكى قاتارىدىن؟ پىللانىڭ قاتارىدىن. ۋەلىيە يەلى. يەنى ۋەلا، ۋەلىيە يەلى دېسەم بولىدۇ. ۋەلىيە يەلى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا لىيەلىنى. ئەسلى لى ئەمر قاۋۇ نېمە چىقىدۇ؟ تەلىدىن چىققاندىن كېيىن، ئۇنىڭكى ئاخىرىدىكى ھېلىقى ھەرپ ئىللەتنى تاشلىۋەتتىمىز. ئۇنىڭكى نېمىسىگە قارىساق، ئەسلى تەۋلى. تەۋلى بولغاندىن كېيىن، ھېلىقى نېمىنىڭ جەھىتىدىن ۋا چۈشۈپ كەتتى. ئاندىن تەلى ھەرىكەتلىك بولدى، تا ھەرپ مۇزارىئەت. ئۇنى تاشلىۋەتتۇق، لى قېلىپ قالدى. لى قېلىپ قالغاندىن كېيىن لى، لىيا، لۇ بولغاندىن كېيىن ئەمدى ئەمر بالامدا كەلگەن ۋاقىتتا لىيەلى. شۇنداقمۇ لىيەلى. ئانا بولغاندىن كېيىن يېقىنلاشسۇن ماڭا سىلىنىڭ ئىچىڭلىدىن مەن ئەھلامنىڭ ئىگىلىرى ۋە نۇھانىڭ ئىگىلىرى. ئەھلام دېگەن نېمە؟ ھۇلۇم. ھەلىم دەيدۇ، ھىلىم، ھىلىم دەيدۇ. يەنى بالاغەت يەتكەن، يەنى ھىلىم دەرىجىگە يەتكەن، ئېغىر بېسىق. يەنى ھەلىم دېگەن، ھەلىم دەپ بۇ ئادەم ھەلىمكەن دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئاچچىقى كەلسە، نېمە كەلسە، جاراۋ سۇيۇق، ئۇنداق ئىنسان ئەمەس. بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئالدىرىماي، ئاشۇنداق ئاچچىقى كەلگۈدەك ئىش بولسىمۇ، ئۇنى نېمە قىلىپ، ئۇنى بېسىپ، شۇ ئارقىلىق ئاشۇ ئاچچىقىنى بېسىپ، ئالدىرىماي تەپەككۇر يۈرگۈزۈپ، ئەقىل يۈرگۈزۈپ، ئۇ ئىشنىڭكى مانا ئوڭۇشلۇق بولۇشقا ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق غەلىبە قىلىدىغان ئادەم نېمە ئۇ؟ ھەلىم بولىدۇ. يەنى ھەلىمنىڭ ئىگىلىرى ۋە نۇھا. نۇھا دېگەن نېمە؟ نۇھيەتۇننىڭكى جەمئىسى. نۇھا دېگەن، ناھا دېگەن توستى. يەنى بىر ھالال ھارامنى توسۇش ئىقتىدارىغا يەتكەن، ھالال ھارامنى بىلىدىغان، ياخشى ياماننى بىلىدىغان ئىنسانلارنىڭكى ئۆزى، ئىگىلىرى. يەنى ئەقىل ئىگىلىرى. مانا مۇشۇ ماڭا يېقىنچۇ كەلسۇن. يەنى مېنىڭ ئارقامدا شۇنداق كىشىلەرچۇ تۇرسۇن. يەنى بالاغەت يەتكەن ئالىم، ئۆلىما، يەنى بىر ھالال ھارامنى بىلىدىغان ئىلمى بار ئادەملەرچۇ ماڭا شۇ يېقىن كەلسۇن. ئەسلى نامازنىڭكى، مانا شۇ ئىمام بىلەن سەپتە تۇرۇشنىڭكى مانا شەكلى مۇشۇ ئەمدى. ئاندىن كېيىن ئاندا بىر كىشىكى ياندىشىدۇ ئۇلار ئۇلارغا. ئۇلارغا يانداشقان، يەنى يېقىنلىشىدىغان كىشى شۇ ئىككىنچى سەپتە تۇرسۇن. ئۇنىڭدىن كېيىن ئاندا بىر كىشىگە ياندىشىدۇ، ئۇلار ئۇلارغا ياندىشىدۇ. يەنى سەپتە تۇرۇشتا بىرىنچى سەپ، ئىككىنچى سەپ، ئىمامدىن كېيىنكى سەپ، بىرىنچى سەپ، ئىككىنچى سەپ، ئۈچىنچى سەپ تۇرۇشتا، مانا بىرىنچى سەپتە ئىمامنىڭكى ئارقىسىدا مانا ئەھلى ئىلمى، مۇشۇنداق يەنە كاتتا ئالىملار، ئىنسانلار ئاشۇ يەردە شۇ تۇرسۇن. ئۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى سەپتە ئۇنىڭدىن تۆۋەن دەرىجە، ئۇنىڭدىن كېيىن مۇشتاقچۇ تۇرسۇن، ئۇنىڭدىن كېيىن نېمە، ئەڭ ئاخىرىدا مانا مۇشۇ كىچىك بالىلار مۇشتاقچۇ تۇرسۇن. دېدى ئىبن مەسئۇد، ئەبۇ مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. سىلەر بۈگۈنكى كۈندە ئەڭ قاتتىق تۇرسىلەر ئىختىلاپ جەھەتتە. سىلەر بۈگۈن قاراپ باقسام، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما دېگەن ھەدىسىدەك ئۇنداق ئىتتىپاقچۇ ئەمەس. قانداق قىلسا، ئەھلى ئىلىم بولغان ئادەم قاچىپ كېتىسە، ئاۋۇ يەردە تۇرسا، بىرىنچى سەپ تۇرغۇزمايسىز، توشقازمايسىز. ئىمامنىڭ ئارقىسىدا تۇرغان ئادەم، بۇ نورمال، يا ئىلمى يوق مۇشۇنداق بىر ئادەم، مۇشۇنداق تۇرۇۋاتقان، مۇشۇ ئىشنىچۇ كۆرۈۋاتىمەن، دېدى، دەيدۇ. ئەمدى ئىمامدا ئەسلى مەسچىتتە ئىمام بولغان ئادەمنىڭكى ئارقىسىدا ئاشۇ رەسمىي مۇشۇنداق ئادەمچۇ تۇرۇش كېرەك. تاسادىپىي ئىمام ئاخۇنۇمنىڭكى تەرەت سېلىپ كېلىدىغان مۇنداق بىر ئىش بولسا، ئۇنىڭكى ئورنىغا نائىب قىلغۇدەك ئاشۇنداق بىر ئالىمچۇ بولۇش كېرەك. بۇچۇ شۇڭا شۇ ئاشۇنداق دەيدۇ ئەمدى. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. لىيەلىنى. جەزمەن يېقىنلاشسۇن ماڭا سىلىنىڭ ئىچىڭلىدىن ئەقىللىق ئىنسان، ھۇل ھىلم ۋە نۇھيۇنىڭكى ئىگىلىرى بولغان ئىنسانلار يېقىنلاشسۇن. ئاندىن كېيىن ئۇلارغا يېقىنلاشقان ئىنسانلار يېقىنلاشسۇن، دەپ ئۈچ قاتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ۋە ئىيياكۇم ۋە ھەيشاتىل ئەسۋاقى. سىلەر ساقلىنىڭ، سىلەر بازاردىكى ۋاراڭ-چۇرۇڭ ئاۋازلاردىن نېمە قىلىڭلار، مەسچىتنىڭ ئىچىدە ساقلىنىڭلار. مەسچىتنىڭ ئىچىدە ھەيشەتۇن دەيدۇ، ھەيشەتۇن دېگەن مۇشۇنداق ۋار-چۇرۇڭ، جار-جۇر، مۇشۇنداق ئاۋازنى كۆتۈرۈپ قالايمىقان ھەرىكەت قىلغانلىقنىڭ ئۆزىنى ئەرەبچىدە ھەيشەم. مانا ھەيشەم، يەنى ھەيشەت دەيدۇ. ھەيشەت، يەنى بۇ. يەنى بازاردىكى ئاشۇ ۋاراڭ-چۇرۇڭ، قالايمىقان ئارىلىشىپ، ئەر-ئايال، كىچىك بالا، چوڭ-كىچىك، بۇنداق ئارىلىشىدىغان بۇنداق ئىشنىڭ ئۆزى بازاردا بولسىمۇ، ئۇنىڭدىن ساقلىنىڭلار مەسچىتنىڭ ئىچىدە. قانداق بولسۇن، ئاۋازىنى كۆتەرمەڭلار. مانا بىرىنچى سەپتە نېمە تۇرسۇن؟ ئەڭ ئەھلى ئىلمى، ئىلىم بار ئادەمنى تۇرسۇن. ئىككىنچى سەپتە ئۇنىڭدىن كېيىن، ئىككىنچى سەپ ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ كىچىك بالىلار، ئوغۇل بالىنىڭكى، مانا ئەر كىشى ئوغۇل بالىلارنىڭكى، ئۇنىڭدىن كېيىن ئاياللار، مانا ئايرىم-ئايرىم مۇشتاق بۆلۈنگەن ھالەتتە مۇشتاققا چىستەي ئاشتاق نېمە قىلسۇن، تۇرسۇن. بازاردىكى قالايمىقان، ۋاراڭ-چۇرۇڭ، ئەر-ئايال ئارىلىشىپ كەتكەن، كىچىك بالىمۇ ئارىلىشىپ كەتكەن، ئۇنداقچۇ تۇرمىسۇن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سەپتە مۇشتاقچۇ تۇرۇش كېرەك ئىكەن. ۋە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ سەئىد، كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئىچىدە بىر كېچىكىشنى، كېيىنلىكنى كۆردى. تەئەخخۇر، يەنى كېيىنلىكنى. يەنى سەپتە، ئالدىنقى سەپتە تۇرماي، كېيىنكى سەپتە تۇرىدىغان ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىلىمنى ئېلىشتا كېيىن، يەنى بىرىنچى بولۇپ ئىلىم ئالىمەن دەپ ھەممىدىن ئالدىن يۈگۈرۈپ بۇنداق قىلماي، سۇس قىلىپ كەينى قىلىۋاتقان ئىشلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مانا بۇنىچۇ كۆردى. كۆرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تەقەددەمۇ، ئىلگىرى بولۇڭلار. ئۇنداقچۇ قېچىپ، ئۇنداقچۇ كەينىدە تۇرۇپ، ئۇ يەردىچۇ تۇرۇۋالماڭلار. ۋە ئەتىممۇ بى. مېنى تولۇقلاڭلار. مېنى تولۇقلاڭ، قانداق تولۇقلايدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمام بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىرىنچى سەپ بولىدۇ، سەپچۇ تولۇقلىنىدۇ. ئۇنىڭ ئىككىنچى سەپ بولىدۇ، مۇشتاق قىلىڭلار. ۋە ۋەليەئتەممە بىكۇم مەن بەئدەكۇم. ۋە ئەگەشسۇن سىلىگە ئانداق بىر كىشىگە سىلدىن كېيىن دېدى. يەنى مەندىن كېيىن بىرىنچى سەپ بولدىما، ئۇنى تولۇقلىدىڭما، ئۇنىڭدىن كېيىن سىلىگە ئەگىشىدىغان، يەنى ئىككىنچى سەپ بار، ئىككىنچى سەپتىكىسى سىلىگە ئەگىشىدۇ. سىلى بىرىنچى سەپتىكىلەرچۇ، ماڭا ئەگىشىسىلەر. مانا مۇشتاقچۇ قىلىڭلار. لا يزال قوم يتأخرون. ھەمىشە بولىدۇ بىر قوم، مانا كېچىكىدۇ. يەنى كېيىن تۇرىدۇ، ھەممە ئىشتا پاسسىپ. مانا مۇشۇنداق مۇنداق سويۇلۇپ، يەنى سۇس، مۇشۇنداق لاغايلاپ، مۇشۇنداق تۇرىدۇ. مانا ياخشى ئىشلارنى قىلىڭ دېسە، مۇشۇنداق كەينىگە سۈرۈپ، ئو دەپ، مۇشۇنداق ئۇيقۇسى كەلگەندەك، مۇنداق سەل قاراپ، مۇشۇنداق تۇرىدۇ. مانا سەپنىڭكى ئالدىغا تۇرۇش، ئۇمۇ ناھايىتى كاتتا، ئەنە يۇقىرىدا دېيىلدى. ئاندىن بولغاندىن كېيىن مۇشۇنداق بۇ ئىشلاردا كېيىن تۇرىدۇ بىر مۇنچە قوم، ھەتتاكى كېچىكتۈرۈۋاتىدۇ، كېيىن قىلىۋاتىدۇ، بۇلارنى ئاللا تائالا ئۆزىنىڭ رەھمىتىدىن. جەننەتكە كىرىش ئىشتىمۇ يېقىنچۇ يىراق. يېقىن قىلماي يىراق مۇشۇنداق ھالەتچۇ قىلىۋاتىدۇ بۇلارنى. ئاشۇ كېيىن قىلىۋېرىپ، كەينىگە تارتىلىۋېرىپ، ئۇ ئىشقا ئالدىدا ئاكتىپ ھالەتتە ماڭماي، ئاشۇنداق بولغاندا قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا تېخىمۇ قېپ قالىدۇ، قېپ قالغاندىن بىلمەيدۇ، قېپ قالمىغاندىن خاتا ئىشنى قىلىدۇ، خاتا ئىشنى قىلغاندىن كېيىن دوزاخ بولۇپ قالىدۇ. بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ ساقلىنىڭلار. مانا ياخشى ئىش كەلگەن ۋاقىتتا قانداق قىلىڭلار؟ ئالدىراپ، باش تەرەپتە بولۇپ، ماڭا ئەتراپىنى ئۇيۇشۇپ مۇشتاقچۇ قىلىڭلار دەيدۇ. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دەيدۇ جابىر. چىقتى بىزنىڭ ئۈستىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنىچۇ چىقتى. چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى ھەلەق بولغان ھالەتتە شۇ كۆردى. ھەلەق. يەنى ھەلەقەن دېگەن ھەلقەتۇننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. يەنى ھالقا، يەنى توپ، توپ. بىر قانچە ئادەم ئايەردە توپ، ھالقا بولۇپ تۇرۇپتۇ، توپ، توپ. ما ئادەم ئايەردە تۇرۇپتۇ، ما ئادەم باشقا تۇرغانلىقىنى شۇ كۆردى. كۆرگەنلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما لى ئەراكۇم ئىزىنە. نېمە بولدى ماڭا؟ كۆرۈمەن سىلىنى، ھە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كەتكىنىدە، نېمە بولدى ماڭا؟ مەن سىلىنى كۆرىمەن، ئىزىن بولغان ھالەتتە كۆرىمەن. يەنى ئىزىن كۆرىمەنكى، پارچىمۇپارچە. ھەر بىرىڭلار ئۆزۈڭنىڭ قەبىلىسى، ئۆزۈڭنىڭ پىكرى بىلەن ئوخشاش ئىنسانلارنى بىر يەرگە ئەكىرىپ، ھەممىڭ مۇشۇنداقچە تۇرۇۋېپسىلەر. بۇ نېمە قىلىق بۇ؟ دېدى. ئەمدى بۇ يەردە ئىزىن دېگەن ئىزەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەسلى ئىزا دېگەن، يەنى، ئەزا يەزۇ، يەنى دەيدۇ بىز ھېلىقى نېمىدە، ماۋۇ ھېلىقى ئەلپىيەدە ئوقۇدۇققۇ ئەمدى. يەزى دەپ بولدى، يەنى ئەزا يەزى. يەنى نىسبەت بەر دېگەن گەپ. ئاندىن ئۇ نىسبەت بەر دېگەن گەپنىڭكى ئۆزى. مەن ئىزىن دېگەن ئىزەتۇننىڭكى جەمئىسى بولغاندىكىن، بۇ يەردە ھەر بىر ئادەم ئۆزىگە نىسبەت بېرىلىدىغان، يەنى ئۆزىنىڭكى پىكىرداش ياكى قەبىلىداش، يەنى يۇرتداش. يەنى ھەر ئادەم ئۆزىنىڭ يۇرتى ياكى مەھەللىسىگە قاراپ مۇشۇنداق پارچە-پارچە بولغانلىقىدىكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئىزىن دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرۈپ ئوقۇدى-دە، قاراپ باقسا ھەر قەبىلە، ھەر تەبىقىدىكى پىكىر بىر يەرگە كەلگەن ئادەم توپ، توپ، توپ مۇشۇنداق كۆرگەن. ئەسلى بۇ ئىسلام دىنىغا نېمە ئۇ؟ زىت. بۇ يەردە يۇرتۋازلىق قىلىش، قەبىلىۋازلىق قىلىش، ھەر بىر ئادەم تەبىقە-تەبىقە بىر پىكىر، پىكىر مۇنداق قىلىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن گەپ؟ ما لەكۇم ئەراكۇم دېمەي، ما لى دەۋاتىدۇ. مەن نېمە بولدۇم سىلىگە دېمەي، مەن نېمە بولدۇم سىلى مۇشۇنداق كۆرۈۋاتىسىز، مەن مۇشۇنداق تەلىم-تەربىيە بېرىپ، مەن مۇشۇنداق توغرا ئەمەس دەپ تۇرسام، ئەمدى مەسچىتنىڭ ئىچىدە مۇشۇنداق تۇرۇۋەپسىلەرغۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ ئۈستىمىزگە دېدى. ئەلا تەسۇففۇنە كەما تەسۇففۇل مەلائىكەتۇ ئىندە رەببىھا. يەنى شۇنداق ھالقىلىق تۇرۇۋاتقاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا ئەمدى. دۆۋىلىشىپ مۇشۇنداق تۇرۇۋېلىش. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئانا يەنە بىر كۈنى چىقىپ، سىلەر پەرىشتە سەپ تۇرغاندەك سىلەرمۇ سەپ تۇرمامسىلەر؟ سەپتە تۇرمامسىلەر؟ ئۆزىنىڭ رەببىنىڭكى نەزىرىدە پەرىشتەلەر شۇنداق سەپ-سەپ ئاشۇنداق بولىدۇ. ۋە جاء ربك والملك صفا صفا دېگەندەك، ئاشۇ ئايەتتىكىدەك. مانا مۇشۇنداق تۇرىدۇ، سىلىمۇچۇ مۇشۇنداقچۇ تۇرمامسىلەر؟ دېدى. دېگەندە دېدۇق بىز، يا رەسۇلاللا، قانداق سەپ-سەپ تۇرىدۇ پەرىشتە ئۆزىنىڭ رەببىنىڭ نەزىرىدە قانداق تۇرىدۇ، سەپ تۇرىدۇ دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇتىممۇنە سۇفۇفەل ئۇلا. مانا پەرىشتەنىڭكى سېپى شۇنداقكى، ئۇلار تولۇقلايدۇ، كامىل پۈتۈنلەيدۇ بىرىنچى سەپلەرنى. بىرىنچى سەپ توشۇپ بولغاندىن كېيىن ئىككىنچى سەپ، ئىككىنچى سەپ توشۇپ بولغاندىن كېيىن ئۈچىنچى سەپ، ئۈچىنچى سەپ توشۇپ بولغاندىن مۇشۇنداقچۇ تۈپتۈزچۇ مۇشۇنداق تۇرىدۇ. ۋە ئۇلار يەتەراسسۇنە فىس سەپ. ئۇلار سەپتە بىر-بىرسىگە سىقى، ناھايىتى يېپىشىپ، رەسسە دەيدۇ، قوشۇلۇپ، يەنى مۈرە-مۈرە قوشۇلۇپ مۇشۇنداق تۇرىدۇ. مانا بىرسىنىڭ مۈرە مۇنداق ئاراش، مۇنداقچۇ تۇرمايدۇ. ئانداق بولغان سىلىچۇ مۇشۇنداقچۇ تۇرۇڭلار دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن مەسچىتتە مۇشۇنداق شەكىلدە نېمە قىلىش كېرەك؟ تۇرۇشچۇ كېرەك. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بۇنداق تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق تۇرۇپ ناماز ئوقۇيۋەرسەك، مۇشۇنداق ئىشنى قىلىۋەرسەك، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئىنسانلار بىلەن قەلبىمىزچۇ بۇ يەردە ئىتتىپاقلىشىپ، ئىناقلىشىپ، بىرلىك ھالەتچۇ كېلىدۇ. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەر كىشىلەرنىڭكى سەپلىرىنىڭكى ئەڭ ياخشىسى ئۇ ئەر كىشىلەرنىڭكى ئەۋۋىلىدۇر. سەپنىڭ بىرىنچىسىدۇر. يەنى سەپلەرنىڭكى، ئەر كىشىلەرنىڭ سەپلىرىنىڭ ئەڭ ياخشىسى، يەنى ساۋاب ناھايىتى جىق بولىدىغان سەپ قاۋۇ؟ بىرىنچى سەپ، يەنى ئەۋۋەلقى سەپ تەرەپتۇر. سەپنىڭكى، بۇ ئەر كىشىلەرنىڭ سەپلىرىنىڭ ئەڭ يامىنى، يەنى ساۋاب كەم، ئاز بولىدىغان سەۋەب، سەپ قاۋۇ؟ ئاخىرىدۇر. ئاخىرى سەۋەبتۇر، سەپتۇر. ئاياللارنىڭكى سەپلىرىنىڭكى ئەڭ ياخشىسى ئۇلارنىڭكى ئاخىرىدۇر. ئۇلارنىڭكى ئەڭ يامىنى بولسا باشتىكى سەپتە شۇ تۇرۇۋېلىشتۇر. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ناچاركى، يا ساۋابچۇ بولمايدۇ بۇلارغا، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەرلەرنىڭكى سېپى قانچە قەيەردە تۇرىدىكەن؟ بىرىنچى سەپتە ئالدىدا تۇرىدىكەن. ئاياللارنىڭچۇ كەينىدىچۇ تۇرۇشچۇ كېرەك. قانچىكى كەينىدە بولسا، قانچىكى مەخپىي بولسا نېمە ئۇ؟ شۇنچە ياخشى ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رۇسسۇ سۇفۇفەكۇم. سىلەر چىڭ قىلىڭلار سىلىنىڭكى سەپلىرىڭنى. يەنى رۇس، يەنى سىقى. سىقى، چىڭ، ھېلىقى سەپتە بىر-بىر، ھېلىقى سوقۇشۇپ، چىڭ مۇنداق تۇرۇڭلار. ۋە يېقىنلىشىڭلار، يېقىن قىلىڭلار، شۇ سەپلەرنىڭ ئوتتۇرىسىنى شۇ بىر-بىرسىگە شۇ يېقىن قىلىڭلار. ما سەپلەر، ئا سەپلەر ئارىلىقى يىراق بولمىسۇن. ئىككىنچى سەپتىكى ئادەم شۇ نېمە قىلغۇدەك، سەجدە قىلغۇدەك ئاشۇنداق يەردە بولسۇن. بىرىنچى سەپ ما يەردە، ئىككىنچى سەپ ما يەردە مۇنداق چوپ بولمىسۇن. سەپنى شۇ يېقىن قىلىڭلار. ۋە بوينۇڭنى نېمە قىلىڭلار؟ بارابەر قىلىڭلار. ئەنە، يەنى بوينۇڭنىڭ ھەممىسى شۇ نېمە بولسۇن؟ بارابەرچۇ بولسۇن، دېدى. ئەمدى بۇ يەردە ئىگىسى قىسقا ئادەم بار. بۇ يەردە بوينۇڭنى بارابەر قىلىڭلار دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى بوينۇڭنىڭ ھەممىسى ئاشۇ ھېلىقى ئوخشاش بولغاندەك دەرىجىدە تۇرۇڭ. بولسا، مانا بۇ ئېگىز ئادەم بىر سەپتە، سەل ئۇنىڭ قىسقا ئادەم، ئۇنىڭ يەنە بىر سەپتە، ئۇنىڭ قىسقا ئادەم مۇشۇنداق تۇرۇڭ دېگەن گەپ. ئەسلى ناماز شۇ، پەرىشتە ئاشۇنداق تۇرىدۇ ئەمدى. ئەسلى نامازدا سەپ تۇرۇشنىڭكى شەكلى شۇ، مۇشۇنداق تۇرۇش ئەسلى. شۇنداق تۇرغان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن نامازدا تۇرغان ۋاقتىمىزدا ئاجايىپ بىر خىل ھالەت شەكىللىنىدۇ. پەس قەسەم، ئاللاغىكى مېنىڭ نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇر. جەزمەن مەن كۆرىمەن، ھەر ئاينى كۆرىمەن شەيتاننى. كىرىدۇ بۇ شەيتان سەپنىڭكى بوش يېرىدىن كىرىدۇ. گوياكى ئۇ شەيتان نېمىدۇر؟ ھەزەپتۇر. يەنى قوزىدۇر. نېمىدۇر ئۇ؟ پاقلان. مانا قوزىدۇر. مانا ئاشۇ سەپ ئاراش قالغان ۋاقتىمىزدا بۇ يەرگە شەيتان كىرىۋالىدۇ. شەيتاننىڭ كىرىۋېلىشى ھەزەپ دەيدىكەن. ھەزەپ دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا تۆۋەندە مەن كېلىدۇ. يەمەن تەرەپتىن كېلىدىغان بىر قوينىڭكى پاقلانلىرىنىڭكى ئۆزىنى ھەزەپ دەيدىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇشۇ ھېلىقى چېكەتكە يو دېگۈدەك پۇت-قولى يوق بىر چېكەت قاپقارا بىر ھايۋان باركەن، بۇنىمۇ ھەزەپ دەيدىكەن. يەنى ئاشۇنداق نەرسە شەيتان، مانا ئاشۇنداق، يەنى، نېمە قىلغۇدەك كىچىك بىر پاقلاننىڭ نېمىسىدەك ئۆمىلەپ ئارىلىقىدىن ئاشۇنداق كىرىپ، سىلىنى ۋەسۋەسە قىلىپ ئاشۇنداق قىلىۋالىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىقى، يەنى يېقىن، بىر-بىرىنى سۈركىلىشىپ، ناھايىتى سەپنىڭ ئۆزى تۈپتۈز رەتلىكچۇ بولسۇن، دېدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پۈتۈنلەڭلار بىرىنچى سەپنى. بىرىنچى سەپنى نېمە قىلىڭلار؟ ئالدىنقى سەپنىچۇ، بىرىنچى سەپنى پۈتۈنلەڭلار. ئاندىن كېيىن شۇ بىرىنچى سەپ ياندىشىدىغان ئىككىنچى سەپنى، ئۇنىڭدىكى ئۈچىنچى سەپنى مۇشۇنداق تولۇقلاپ، تولۇقلاپچۇ مېڭىڭلار. پەس، ئانداق بىر نەرسىكى بولدى، ئۇ نەرسە كەمچىللىكتىن، پەس، كەم بولۇپ قالغانلىقتىن، ئۇ چاغنىڭ بولسۇن، ئاخىرقى سەپتە بولسۇن. ئەۋۋالقى سەپلەردىچۇ بولمىسۇن. ئەگەر ئادەملەر كەم بولۇپ قاپتۇ ئۇ سەپنىڭكى ئۆزى، ئادەم تولۇقلانماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى سەپ ئالدىنقى سەپتىن ئالماي، ئاخىرقى سەپتە ئۇ چاغنىڭ ئۆزىدە تولۇقلانماي كەم يا بولۇپ قالغان بولسا، بىر سەپنى تولۇقلاش ئۈچۈن ئاخىرقى سەپنىچۇ قىلىپ قويۇڭلار. ئالدىنقى سەپتە كەم بولىدىغان بىر ئادەم، بىر يۇرت، بىر ئادەم پاتىدىغان يەر، تۇرىدىغان ئۇ يەرچۇ بولمىسۇن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. بەرا ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ بەرا. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، جەزمەن ئاللا ۋە ئاللانىڭ پەرىشتىلىرى مانا دۇئا، رەھمەت قىلىپ ۋە دۇئا قىلىپ تۇرىدۇ. ئانداق بىر كىشىلەركى مانا يېقىن بولىدۇ، ئۇلار بىرىنچى سەپلەرگە. بىرىنچى سەپلەرگە يېقىن بولغان كىشىلەرگە ئاللانىڭ نېمىسى؟ رەھمىتى بولىدۇ. يەنى بۇ يەردە ساللا يۇساللى دەپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، يەنى ئاللا سالات قىلىدۇ دېگەن گەپ، ئاللا رەھمەت قىلىدۇ دېگەن گەپ. پەرىشتەگە كەلگەن ۋاقتىمىزدا پەرىشتە دۇئا قىلىپ تۇرىدۇ دەپ مەنىچۇ ئېيتىمىز. ۋە يوق، ھېچقانداق بىر چام قەدەمدىنكى، يەنى ماڭغان چامدان قەدەمدىنكى ياخشىراق ئىدى ئاللا تائالاغا. مانا ئاللا تائالاغا ياخشىراق بولغان ھېچقانداق بىر قەدەمدىن يوق. مانا بىر قەدەمدىنكى ماڭىدۇ ئۇ ئادەم. مانا ماڭغان قەدەمنىڭكى ئىچىدىن ئاللاغا ياخشى بولغان ھېچقانداق بىر قەدەم يوق. بىر قەدەمدىكى يېتىدۇ، شۇ ئادەم شۇ قەدەم بىلەن سەپكە يېتىدۇ. ئاش بىرىنچى سەپكە يەتكەن، شۇنداق بىرىنچى سەپكە يەتكەن قەدەمدىمۇ بەك ئىنسان ماڭغان قەدىمىدىن ئەڭ ياخشى قەدەمچۇ يوق ئاللانىڭ دەرگاھىدا. يەنى ئۇ ئادەم مېڭىپتىكى، بىرىنچى سەپكە مەن ئۈلگۈرىمەن، بىرىنچى سەپكىچۇ يېتىشىمەن دەپ ماڭغان ئاش قەدەم، شۇ ئادەم ماڭغان قەدەمدىن ئەڭ نېمە ئۇ؟ ياخشى. ئەڭ ياخشى شۇ قەدەمكى، يەنى ئاللا بۇ قەدەمگە بەك جىق ساۋابچۇ بېرىدۇ، دېدى، دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن ئاللا ۋە ئاللانىڭ پەرىشتىلىرى مانا دۇئا قىلىپ تۇرىدۇ، مانا سەپنىڭكى ئوڭ تەرىپىدىكى كىشىلەرگە. مەيامىن دېگەن مەيمەننىڭ نېمىسى، جەمئىسى مەيامىن ياكى مەيامىن دەپ كېلىدۇ. ئۇ چاغ ئوڭ تەرەپلەر دېگەن گەپ. يەنى سەپلەردە ئۇ ئىمامنىڭكى ئوڭ تەرىپىدە تۇرغان كىشىلەرگە مانا ئاللا رەھمەت قىلىدۇ ۋە پەرىشتەلەر نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئى ئاللا، شۇ كىشىلەرنىڭكى دۇئاسىنى مانا ئىجابەت قىلسا، گۇناھسى مەغپىرەت قىلسا دەپ دۇئا قىلىپچۇ تۇرىدۇ، دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەسچىتكە كىرگەن ۋاقتىمىز بىرىنچى سەپتە، بىرىنچى سەپتە تۇرغان ۋاقتىمىزدا ئىمامنىڭ ئوڭ تەرىپىدە تۇرۇشنى ئالاھىدە شۇ تەكىتلەيدۇ ئەمدى. نومان بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ نومان، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۈز قىلدى بىزنىڭ سەپلىرىمىزنى قاچانكى نامازغا تۇرساق. بىز قاچانكى تۈپتۈز بولساق، ئاندىن كېيىن سەپلەر ھەممىسى تۈپتۈز رەتلىك ئاشتاق بولسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى باشلاپ، ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىرچۇ ئېيتتى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، مانا نېمە دەيتتى؟ ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىدىن. يەنى ئوڭ تەرىپىگە قاراپ تۇرۇپ دەيتتىكى، ئىئتەدىلۇ، سۇۋۋۇ، سەۋۋۇ سۇفۇفەكۇم. سەۋۋا يۇسەۋۋى، يەنى سەۋۋۇ سۇفۇفەكۇم. سىلەر تۈز بولۇڭلار. ئىئتىدال، يەنى تۈپتۈز بولۇڭلار ۋە سەپلىرىڭلارنى تۈپتۈز قىلىڭلار. يەنە ئۆزىنىڭ سول تەرىپىدىكى ئادەمگە دەيدىكى، ئىئتەدىلۇ، سەۋۋۇ سۇفۇفەكۇم دەپ، يەنى بۇ ئادەمگە تۈپتۈز بولۇڭلار، سەپلىرىڭلارنى تۈزەڭلار دەيدۇ. بۇ نېمە بۇ؟ ئىمامنىڭ ئۈستىگە چۈشكەن نېمە بۇ؟ بىر سۈننەت. ئىمام ئەسلى ناماز ئوقۇغاندا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىنىڭكى ئەڭ ياخشىلىرىڭلار، سىلىنىڭكى ئەڭ يۇمشاقلىرىڭلاردۇر، نېمە ھەسىيىتىدىن؟ مۈرەلەر ھەسىيىتىدىن نامازنىڭكى ئىچىدە. نامازنىڭكى ئىچىدە تۇرغان ۋاقتىڭىزدا قايسىڭنىڭكى مۈرىسى بەك يۇمشاق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىنىڭكى ئىچىڭدىكى ئەڭ ياخشى ئادەم شۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى مۈرىسىنىڭكى ياخشى، يۇمشاق بولۇشى دېگەن گەپ، يەنى ئىمام ئاخۇنۇم نامازغا تۇرۇشتىن بۇرۇن ھەر سەپنىڭ ئالدىغا كېلىپ، ھەممە ئادەمنىڭكى ئاشۇ مۈرىسىنى تۇتۇپ، ئاشۇ نېمە قىلىدىغان گەپ، ما مۈرۈڭ مۇنداق قىل، ئايا ئانداق قىل، مۇنداق بولۇپ قاپتۇ، ئانداق بولۇپتۇ، مۈرىنى تۇتۇپ قىلىدىغان گەپ. مۈرىنى تۇتقاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى مۈرىسىنىڭ يۇمشاق بولۇشى نېمە دېگەن گەپ؟ نېمە دېسە ئىمام ئاخۇنۇم ماقۇل دەپ، ھا ماقۇل دەپ ئاشۇنداقچۇ قىلىش. مانا بۇچۇ يۇمشاقلىقچۇ بۇ ئەمدى. يەنى ئىمامنىڭ قانداق تۇرۇڭ دېسە، شۇنداق تۇرۇپ، ما يەردە يېنىدا بىر ئادەم كىرىپ قالدى، يا بوشكەن، ما يەرنى سەل ئېچىپ بېرىڭ دېسە، ھا ماقۇل دەپ جىممىدە تۇرۇۋالغان بەزى ئادەملەر بار، ئاشتاق بار. مۇشۇ بەزى مۇشۇ ھالدا، مۇشۇ ئارىغا كىرىۋالسا، ئاشۇ ئاچچىقى كېلىپ، مۇنى قىستاپ كىرىۋالدى دەپ. بۇ توغرىچۇ ئەمەس. ئەگەر پاتقىدەك شەكىلدە بولسا، ھېچقانداق بىر يوچۇق قويماي، ئاشۇ يەردە بىر ئادەم تۇرغۇدەك يەر بولسا قانداق قىلىش كېرەك ئۇنى؟ تۇرغۇزۇپ، ئېچىپ بېرىپ، ما مۈرىمىز قاتتىق بولماي، ئۇ تاشتەك جىممىدە تۇرۇۋالماي، يۇمشاق بولۇپ، مۇنداق شۇ قىلىپ بېرىشى كېرەك. مانا بۇ ئەڭ نېمە بولىدۇ؟ ياخشى ئادەمچۇ بولىدۇ. ھەم ئىمام ئاشتاق قىلسا ماقۇل دەپ جىممىدە تۇرۇۋالماي، مۈرىسىنى ئىشارە قىلىپ، نېمىسى ماقۇل دەپ شۇ قىلىش كېرەك ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، مانا، تۈز بولۇڭلار، تۈز بولۇڭلار، تۈز بولۇڭلار دەپ، مۇشتاق، جىق دەيتتى، ئۈچ قاتا. قەسەم ئاللاغىكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇر. جەزمەن مەن كۆرىمەن سىلىنى، ھەر ئاينى كۆرىمەن مېنىڭ ئارقامدىن، قانداق كۆرىمەن مېنىڭ ئالدىمدىن. مېنىڭ ئالدىمدا قانداق كۆرگەن بولسام، مەن سىلىنى ئارقامدا مۇشتاق كۆرىمەن. ئانداق بولغاندىن كېيىن، سەپتە تۇرغان ۋاقتىڭىزدا تۈپتۈز تۇرۇڭ دەپ ئۈچ قاتا تەكىتلەپچۇ، مۇشتاقچۇ دەيتتى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى ئۇمامە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ۋە ئاللانىڭكى پەرىشتىلىرى مانا بىرىنچى سەپتىكى كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ مانا ئاللا رەھمەت قىلىدۇ ۋە پەرىشتىلەرچۇ دۇئا، ئىستىغپارچۇ ئېيتىپچۇ تۇرىدۇ. بىرىنچى سەپتە تۇرغان كىشىلەرگە. دېگەندىكى دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلاللا، ئىككىنچى سەپكە مۇشتاق قىلسۇن. ئاشتاق دېسىلە دېدى. ئەمدى بۇ يەردە ئىنناللاھە ۋە مەلائىكەتەھۇ يۇسەللۇنە ئەلەس سەففىل ئەۋۋەل دېگەندىن كېيىن، بۇ يەنە خەۋەر بولسىمۇ، يەنە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنشا، دۇئا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى دېگەن گەپ. ئىككىنچى سەپكە مانا مۇشۇنداق دۇئا قىلىپ تۇرىدۇ، ئاللا رەھمەت قىلىپ تۇرىدۇ دېسىلە دېدى. دېگەندىكى دېدى، يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا، ئاللانىڭ پەرىشتىلىرى مانا بىرىنچى سەپتە تۇرغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ دۇئا، رەھمەت ۋە دۇئا قىلىپ تۇرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلاللا، يەنە ئۈچىنچى سەپكە، يەنە ئىككىنچى سەپكە دېسىلە، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر يەنە ئىنناللاھە ۋە مەلائىكەتەھۇ يۇسەللۇنە ئەلەس سەففىل ئەۋۋەل، دېدى. دېگەندىكىن ساھابىلەر دېدى، ئۈچىنچى قېتىمدا، يا رەسۇلاللا، ئەۋەلەس سانى. ئەۋەلەس سانىما؟ يەنى ئىككىنچى سەپتە تۇرغان كىشىلەرگىمۇ ئاللا رەھمەت قىلىدۇ ۋە پەرىشتە دۇئا قىلىپ تۇرىدۇ. دېسىلە دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ئەلەس سانى دەپ، ئۈچىنچى قېتىم ئاندىن ئىككىنچى سەپتە تۇرغان كىشىلەرگىچۇ دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندىن كېيىن تۈز قىلىڭلار سەپلىرىڭلارنى. تۈپتۈز، رۇسچۇ قىلىڭلار. ۋە باراۋەر قىلىڭلار سىلىنىڭ مۈرەڭلارنى. مۈرەڭلار شۇ باراۋەر بولسۇن. ۋە يۇمشاق قىلىڭلار سىلىنىڭكى بۇرادەرلىرىڭنىڭكى ئالدىدىچۇ، سىلى يۇمشاق بولۇڭلار. سىلىنىڭكى بۇرادىرىڭنىڭكى ئالدىدا سىلى يۇمشاق بولۇڭلار، قاتتىق قىلىق قىلىپ، مايا كەلمەسە مۇنداق ئىشتىپ، مۇنداق، ئۇنداق قىلماي، ناھايىتى يۇمشاقچۇ بولۇڭلار. ماقۇل دېسە، مۇشۇنداق، بوشىتىپ بېرىپ، ئەگەر يا بولسا، سىقى، مۇشۇنداق چىڭ، مۇشۇنداق تۇرىدىغان ھالەتنى شۇ قىلىڭلار. ۋە تۇرسىڭىزلا بوش، يەنى. خەلەل دېگەن نېمە؟ پۇرجەت. يەنى بوش، يەنى سەپنىڭكى ئوتتۇرىسىدا بىرەر بىر يەر بوش يەر بولۇپ قالغان بولسا، ئۇنى نېمە قىلىڭلار؟ تۇرسۇڭلار. يەنى ئۇ يەردە ھېچقانداق بىر بوشلۇق يەرچۇ قالمىسۇن. جەزمەن شەيتان كىرىدۇ. ئاندا بىر جايغىكى سىلى بىلەن، سىلىنىڭكى ئوتتۇرىڭ جايغا كىرىدۇ. نېمىنىڭكى ئورنىدا؟ ئاشۇ ھەزەپ، يەنى پاخلاننىڭكى، كىچىك بىر پاخلان ئاشۇ يەرگە ئۆمىلەپ، ئاشۇنداق، قوينىڭكى، پۇتلىرىدا كىچىك پاخلان ئاشۇ ئۆمىلەپ يۈرىدۇ يا، شۇنىڭدەك بۇ شەيتان سىلىنىڭكى ئاشۇ ئاراش قېلىپ قالغان ۋاقتى يۈزىدە سەپنىڭ ئىچىگە ئاشۇنداق كىرىپ، مۇشۇنداق ئازدۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ناھايىتى سىقى، مۇشۇنداق چىڭ، مۇشۇ بىر-بىرسىگە شۇ يېپىشىپ مۇشۇنداقچۇ تۇرۇڭلار، دېدى. مۈرەڭلار بىر-بىرسىگە يېپىشىپچۇ تۇرسۇن، دېدى. يەنى ھەزەپ دېگىنى ئەۋلادى زانى سىغار، يەنى قوينىڭكى كىچىك بالىلىرى دەيدۇ. كىچىك بالىلىرى ھەزەپ دەيدىكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەپلەرنى تۇرغۇزۇڭلار. يەنى سەپنى سەپتەكچۇ تۇرغۇزۇڭلار. ۋە مۈرەڭنىڭكى ئوتتۇرىسىنى باراۋەرچۇ قىلىڭلار. مۈرە مۈرىچۇ رەسمىي چىڭ مۇشۇنداق كەلسۇن. ئەمدى بۇ يەردە مۈرە مۈرىگە باراۋەر قىلىڭلار دېگەن نەتىجە چىقتى. چۈنكى بۇ ئادەمنىڭكى بويى ئېگىز پەس بولىدۇ. ئانداق بولغاندا بۇنىڭدىمۇ يەنە مۈرىسى ئوخشاش كەلگەن ئادەمگە ئوخشاش بولسۇن. ئەسلى شۇنداق دەرىجە دېگەن گەپتە ئەمدى. بەزى ئادەمنىڭ قىسقا، بەزى ئادەمنىڭ بويى ئۇزۇن بولىدۇ. بۇنداق تۇرغان يەنە سەت بولىدىغان گەپتە. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ بويى ئۇزۇن، مۈرىسى كېلىدىغان ئادەملەر مۇشۇنداق بىر يەردىچۇ بولسۇن دېگەن گەپ. ۋە ئېتىڭلار بوشلۇقنى. توشقۇزۇڭلار، ئېتىۋېتىڭلار. ۋە سىلىنىڭكى بۇرادەرلىرىڭنىڭ قوللىرىغا يۇمشاق بولۇڭلار. لىنۇن. لانە يەلىنۇ دەيدۇ، ئەنە. لىن دېگەن نېمە؟ يۇمشاق. قالە، مانا، بائە يەبىئۇدەك بى. لىن، لىنۇ. ۋە تەرك ئەتمەڭلار سىلەر، مانا بىر مۇنچە نېمىلەرنى بوش، يەنى ئۇ تۆشۈك، يەنى ئاراش، يەنى بۇنداق بىر يەرلەرنى مانا نېمىگە شەيتان ئۈچۈن ئۇنداق بوشلۇق قىلىپ قويماڭلار. كىمكى يەتسە، كىمكى ئۇلىسا، ئۇ ئادەم بىرىنچى سەپنى ئۇلىسا. يەنى بىرىنچى سەپنى ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ توشقۇزۇپ ئاشتاق قىلسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمنى ئۆزىنىڭ رەھمىتىگە نېمە قىلىدۇ؟ ئۇلايدۇ. بىر ئادەمكى كەتسە، ئۇ ئادەم شۇ بىرىنچى سەپنى كېسىپتىكى، قانداق قىپتۇ؟ ئۇ يەردە يەر تۇرسۇن، بىرىنچى سەپتە ئۇ يەر تۇرماي، ئىككىنچى سەپتە مۇنداق تۇرغان بولسا، كېسىۋاتىدۇ دېگەن گەپ، بىرىنچى سەپنى ئەس تۇرغان يېرى شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىنى ئاللا تائالا پارچە-پارچە قىلىۋاتسۇن. قەتتەئەھۇللاھ. يەنى پارچە-پارچە قىلىۋاتسۇن. ئۇ ئادەمنىڭ ئىشى بىر يەرگە كەلمەيدىغان، ئىتتىپاق بولمايدىغان، ئىناق بولمايدىغان مۇشۇ ھالەتچۇ كېلىۋاتسۇن، دەپ مۇشۇنداقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئىمام نەسەئىي مانا بۇ ھەدىسنىڭكى «ۋەمەن ۋەسەلە سەپپەن» دېگەن سۆزىنى مانا شۇنىڭكى ئاخىرىغىچىلىك نېمە قىلدى، رىۋايەت قىلدى، بېشى يوق ئىكەن. ئەقىمۇ دېگەن ئۇ يوق، مۇشۇ يەردىن باشلاپ رىۋايەت قىپتۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «تەۋەسسەتۇل ئىمامە ۋە سەددۇل خەلەلە.» سىلەر ئىمامنى ئوتتۇرىدا قىلىڭلار. ئىمام نەدە تۇرىدۇ؟ سەپ تۇرغان ۋاقتىمىزدا سەپنىڭ ئوتتۇرىسىدا تۇرىدۇ. ئوڭ، سولدا ئوتتۇرىدا تۇرىدۇ. ئوتتۇرىدا قىلىڭلار. يا ئوڭ تەرەپتە مۇنداق قىلىشقا بولمايدۇ. ۋە ئاراش، بوش، تۈش يەر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىچۇ ئېتىڭلار. بىر ئادەم كېلىپ ئاشۇ ئېتىپچۇ، ئاشتاقچۇ قىلسۇن دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولىدۇ بىر قەۋم، كېچىكىدۇ بۇ قەۋم بىرىنچى سەپىدىن. بىرىنچى سەپتىن كېچىكىپ، ئۇدا ئارقا-ئارقىدا ئىككىنچى سەپتىن ئۆزى تارتىپ مۇشۇنداق تۇرۇۋالىدۇ. ھەتتاكى ئۇلارنى ئاللا تائالا دوزاخقا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرقى دوزاخنىڭ ئەڭ كىچىك نېمە يېرى شۇ كىرگۈزۈپ ئاشتاق قىلىۋاتىدۇ، دېدى، دېدى. دېمەك، مانا ئالدىنقى سەپنى توشقازماي، ئىككىنچى سەپ تۇرۇشنىڭكى ئۆزى گۇناھ. دوزاخقا كىرىشكە نېمە بولۇپ قالسا، سەۋەب بولغانى بۇ دۇرۇسچۇ ئەمەس ئەمدى. چوڭ خاتا ئىش دېگەن گەپ. ۋابىسە ئىبن مەبەد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ، ۋابىسە. كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى ناماز ئوقۇۋاتىدۇ، سەپنىڭ ئارقىسى يالغۇز. سەپنىڭ ئالدىدا بوش يەر بار. ئاشۇ يالغۇز بىر يەردە ئارقىدا سەپ ئوقۇۋاتقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر بۇ كىشىنى مانا نېمە دېدى؟ نامازنى قايتا ئوقۇشقىچۇ بۇيرۇدى. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم نامازنى تاماملايدىغان ئىشنى شۇ قىلمىدى. قىلمىغانلىقى ئۈچۈن شۇڭا پەيغەمبەر بۇ يەردە تەشدىد قىلىپ، چىڭ ناماز ئوقۇمىغاندەك ئىش قىلدىڭ سەن دەپ، بۇنى بىلدۈرۈش ئۈچۈن قايتىدىن ئوقۇ دەپ ئۇنى نامازنى قايتا ئوقۇشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ئۇنداق بولغاندىكىن ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا جەزمەن بىرىنچى سەپنى توشقۇزۇش كېرەك، ئالدىدىكى سەپلەرنى. ئەگەر بۇ ئادەم ئالدىدىكى سەپنىڭكى ئۆزىدە بىر بوشلۇق يەر بولۇپ، ئىككىنچى سەپتە ئىككى ئارقا تۇرۇپ قالسا ناماز، بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇزۇلۇپ كېتىدۇ، باشقا ئوقۇمىسا بولمايدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار نېمە، پەيغەمبەر بار گەپنى دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ تەھدىت. ناھايىتى، يەنى ئۇنى چوڭ بىر قورقۇتۇش، يەنى نامازىڭمۇ بولمايدۇ، مۇشۇنداق قىلساڭ، ماڭ ئايادا ئوقۇ، دەپ، مەن مۇشۇ مەقسەتنىڭ جەھىتىدە پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. بولمىسىچۇ، نامازچۇ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئالدىنقى سەپتە تۇرۇش، تۈپتۈز تۇرۇش، شۇنداق رۇس تۇرۇش، ئەمدى تېخى ئۇنىڭدىنمۇ ئۆتە، مۈرىسى مۈرىسى كېلىدىغان، يەنى بويى بويىغا ئوخشاش بولغان ئىنسانلارمۇ بىر يەردە تۇرۇش، ئۇنىڭدىن كېيىنكى بويىدا يەنە مۇشۇنداق تۇرۇش، بۇ سەپتە تۇرۇشنىڭكى نېمىسى ئۇ؟ بىر شەرتى. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ئىمام شۇ سەپلەرنىڭكى ئوتتۇرىسىدا تۇرۇش. ئۇ تەرەپ ۋە بۇ تەرەپتە شۇ تۇرمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.